أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صوم يوم عرفة. ئەرپات كۈنى روزا تۇتۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئەرپات كۈنى روزا تۇتۇشنىڭكى ھۆكمى نېمە؟ يەنى ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتسا بولامدۇ، بولمامدۇ؟ روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە ئۇ كۈندە كىم تۇتىدۇ؟ كىم تۇتمايدۇ؟ تۇتمىغىنى ئەپزەل. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدىكى ھەدىسلاردا، مانا نەپلى ھەدىسلارنىڭكى، نەپلە روزىنىڭ ئۈستىدە توختالغانتۇق. نەپلى روزىنىڭكى زامان ئېتىبارىدا قايسى زاماندا مانا تۇتسا بۇ ياخشى بولىدۇ. قايسى كۈنى، قايسى ئايدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋاقىتتا قانداق چاغنىڭ ئۆزىدە مانا تۇتتى، قانداق چاغدا مانا تۇتمايتتى. ھازىر ئەمدى ماكان ئېتىبارى بىلەن قايسى جايدا، يەر شارىنىڭكى ئىچىدە، شۇ جاينىڭ ئۆزىدە قەيەردە تۇتساق ئەپزەل، يا تۇتمىغىنىمىز ياخشى دەپ بۇنىڭ ئۈستىدە بىر باب قويغان بولدى. بۇ ئەرپات. مانا ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزى بۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇنىڭ ھۆكمى نېمە؟ ئەمدى بۇ ھۆكۈمنىڭكى نېمىسىدە، بۇ ئىمام بۇخارىي كەلتۈرگەن بۇ ھەدىسكە ئاساسەن، ئىككى دانە ھەدىس كەلتۈردى. بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتمىغانلىقىنىڭكى ئۆزىنىچۇ دەيدۇ ئەمدى. يەنى روزا تۇتماپتىكەن دەيدۇ. ئەمدى بۇنىڭغا قارىغان ۋاقتىدا ھەج قىلغان ئادەمنىڭ ئۆزى ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتسا ئوبدان بولمايدىكەن دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى روزا تۇتمىغانلىقتىن ئۇ دۇرۇس ئەمەس دېگەنلىكنى ئۇنى نېمە قىلمايدۇ، بىلدۈرمەيدۇ دەيمىز. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى ئۇ پەيغەمبەر بولغاندىكىن، ئەگەر ئۇ كۈننىڭ ئۆزىدىمۇ روزا تۇتقان بولسا، قەتئىي تۇتمىسا بولمايدۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ. بۇنىڭغا قاراپ، ئۈممەتلەر بۇنىڭغا ئەگىشىپ، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە روزا تۇتۇش كېرەك دېگەن گەپ چىقىدۇ. يەنى بولۇپمۇ ئەرپاتتا. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە روزا تۇتماسلىقنىڭ ئۆزى، يەنى دۇرۇس. يەنى روزا تۇتمىسىڭىزمۇ ئۇ كۈننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەنلىكنى بۇ يەردە نېمە قىلماقچى؟ ئۇنىچۇ بىلدۈرمەكچى. ئەمدى يەنە باشقا بىر ھەدىستە، ئىمام مۇسلىمنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىستە، مانا شۇ ئەرپات كۈنى روزا تۇتقان بولسا، بۇ روزىنىڭكى ئۆزى ئۆتۈپ كەتكەن بىر يىل ۋە كېلەچەك بىر يىلنىڭكى، مانا، كېلىدىغان يىلنىڭكى مۇشۇ ئۆتكەزگەن گۇناھنىڭكى ھەممىسىنى كاپپارەت قىلىدۇ دېگەن، مانا مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسچۇ بار. مۇشۇنداق نېمە بار؟ ھەدىس بار. ئاندىن بولغاندىكىن بۇ بابتىكى ھەدىس بىلەن بۇ ھەدىسنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ بىز قانداق نېمە قىلىپ چۈشىنىمىز؟ ئەمدى بۇ يەردە ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇش دېگەن، ئەرپات كۈنى ناھايىتى ئېغىر، يەنى جىق ئىشلار بولىدىغان، ھەرىكەتلەر بولىدىغان بىر كۈن. بولۇپمۇ دۇئا، زىكىر، تەسبىھ، مانا ئىستىغپار ئېيتىدىغان بىر كۈن. ئۇنداق بولغاندىكىن بۇ كۈننىڭ ئۆزىدە مانا بۇ ھەج قىلغان ئادەملەرنىڭ ئۆزى شۇ توققۇزىنچى كۈننىڭ ئۆزىدە، ئەرپات كۈندە تۇتمىغىنى ياخشى. چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە مانا دۇئا، زىكىر، تەسبىھ، ئىستىغپار ئېيتىدىغان گەپ. ئەمدى ھەج قىلمىغان ئادەملەرنىڭ ئۆزى، يەنى ھەج، يەنى ھەرەم كەلمىگەن، قېلىپ قالغان ئادەملەرگە نىسبەتەن مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە ياخشى كۈن، ئەڭ ئەپزەل كۈن بولغاندىكىن، مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە زىكىر، تەسبىھ ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىستىغپار، ياخشى ئىشنىچۇ قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشچۇ كېرەك. مانا روزا تۇتقان ۋاقتىمىزدا ئۇنىڭكى ساۋابى، ئەجرى، مانا ئۇ ئادەمگە بولغان مەنپەئەتى، مانا مۇشۇ بىر يىل ئۆتكەزگەن، بۇنىڭدىن كېيىنكى بىر يىل ئۆتكەزمەكچى بولغان، يەنى ئاللا ئىنسان بولغاندىكىن ئۆتكۈزۈپ قالىدۇ. مۇشۇنداق گۇناھى سەغىرنىڭكى ئۆزىنى كاپپارەت قىلىپ نېمە قىلىدىكەن؟ يوق قىلىدىكەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. ئەمدى ئەرپات كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇش. ئەرپات دېگەن، بىلىمىز ھەممىمىز. مانا شۇ مەككە مۇكەررەمىدىكى، مانا ھەجنىڭكى ئاساسىي رۇكنى بولغان، مانا توققۇزىنچى كۈنى چۈشتىن كېيىن كۈن ئولتۇرۇشۇپ بولغان ئارىلىقتا تۇرىدىغان ھاجىلارنىڭ ئۆزى، مانا ئۇ كۈننىڭكى ئۆزىنى، شۇ جاينىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەرپات دەيمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا، يەھيا بولسا مالىكتىن، دېدى مالىك. ھەدىس بايان قىلدى بىزگە، ھەدىس بايان قىلدى ماڭا سالىم، دېدى سالىم. ھەدىس بايان قىلدى ماڭا ئۇمەير، ئۇممۇل پەزلنىڭكى مەۋلاسى بولغان، ئۇمەير ھەدىس بايان قىلىپ بەردى، شۇنداق دەپ جەزمەن ئۇممۇل پەز ھەدىس بايان قىلىپ بەردى، بۇ ئۇممۇل پەز شۇ ئۇمەيرگە. ھە، يەنە ھەدىس يەنە تەھۋىل، سەنەد جەھەتتە بۇ يەردە يەنە بىر چوڭ يۆتكىلىدۇ دېگەن گەپ. ۋە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئەبى نەزىردىنكى، مانا ئۆمەر ئىبنى ئۇبەيدۇللانىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ ئادەم بولسا ئۇمەير، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەۋلاسى بولغان ئۇمەيردىن رىۋايەت قىلىدۇ. ئۇمەير بولسا ئۇممۇل پەز، ھارىسنىڭكى قىزى بولغان ئۇممۇل پەز رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەملەر تالاش تارتىش قىلىپ قالدىلار. ئۇلار شۇ ئۇممۇل پەز دېگەن ئايالنىڭ قېشىدا ئەرپات كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روزا تۇتۇش ھەققىدە، بۇ يەردە تالاش تارتىش قىلىپ قالدى. قارىغان چاغدا ئاياللارنىڭ قېشىدا دېگەندىن كېيىن، ئۇممۇل پەزنىڭ قېشىدا دېگەندە ئايال، ئەر، ئايال ئەمدى ئەرپاتنىڭ كۆزىدە ئايرىم-ئايرىم تۇرىدۇ. ئەمدى ئېرى بولغان بولۇشى مۇمكىن. شۇ ئارقىلىق ئەمدى ئاشۇ تالاش تارتىش، ئاشۇنداق شۇ بولۇپ قالغان گەپ. شۇ بىلەن ئۇلارنىڭكى بەزىسى دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزىلىق، يەنى روزىدار دېدى. يەنە دېدى ئۇلارنىڭ بەزىسى، ياق، روزىدار ئەمەس، روزا تۇتمىدى دەپتۇ. ئەمدى بۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ يەردە مانا بىلىندىكى، يەنى دېمەك، توققۇزىنچى كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشتىكى ئەۋزەل ئىكەنلىكى، يەنى ئوبدان ئىكەنلىكى مەلۇم. بولمىسا، ئۇ مەلۇم بولمىسا، يول قويۇلغان بىر ئىش. ئۇ مەشرۇ. مەشرۇ بولمىغان بىر ئىش بولغان بولسا، بىكار تالىشامدا؟ تالاشمايدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە روزىنىڭكى ناھايىتى كاتتا بىر ئىبادەت ئىكەنلىكىنى ئۇلار بىلىكلىك. بىلگەندىن كېيىن ئەرپاتنىڭكى شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ جاينىڭ ئۆزىدە ناھايىتى ئۇلۇغ بىر كۈن ۋە جاي ئىكەنلىكىنى شۇ كۈنگە نىسبەتەن بۇنى ھەم بىلىكلىك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە جەزمەن، بۇ يەردە ياخشى ئىبادەتنىڭ بىرسى بولغان روزا تۇتۇش. بۇ يەردە مەشرۇ. مەشرۇ بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بەزىلەر قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياق، روزا تۇتمىدى، بۇ ئەرپات بولغان روزا تۇتمايدۇ دېيىشلىك. بەزىلەر ياق، ئۇ روزا تۇتىدۇ، بۇ ئىش تۇرسا دېيىشلىك. شۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن ئەۋەردىم مەن دەيدۇ. ئەۋەردىم دەيدۇ ئۇممۇل پەز. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر قاچا سۈتنىچۇ ئەۋەتتىم. ئەمدى ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئۈستىدىچۇ ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سۈتنى ئىچتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەرپات كۈنى شۇ كۈندە روزا تۇتماپتۇ. مانا ئاۋايەتتە دېگىنىمىزدەك تۇتماپتۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ يەردە دۇرۇسلۇقنى، ئەسلىدە تۇتۇش ياخشى، تۇتۇش ياخشى بولغاندىكىن بۇنى قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇس. چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە شۇ تۇتقان بولسا، ئۇ چاغ تېخىمۇ نېمە بولۇپ، ئۇ چاغ مۇشكىل مۇنداق بىر ئىش بولۇپ قالدى. شۇڭا بۇ دۇرۇس بولغان، يەنى بىر ياخشى ئىش، نەپلى بىر ئىبادەتنىڭكى ياخشىسى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ كۈننىڭ ئۆزى تۇتمىسىڭىزمۇ بولىدۇ دەپ ئۇنى نېمە قىلماقلىق، ئىچمەكلىك. ئەمدى بۇ يەردە ئۇممۇل پەز رازىياللاھۇ تائالا ئەنھا، مانا بۇ بىر نېمە ئۇ؟ بىر ئايال. ئايال كىشىدىكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزى بىر نەرسە ئەۋەتىپتۇ. يەنى دېمەك، ئەر، ئاياللارنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق ئەر كىشىلەرگە، يەنى ئوبدان مۇنداق بىر ئوتتۇرىدا ھېچقانداق بىر يامان نىيەتى بولماي، مانا بۇ ئوبدان ئادەمكەن ياكى ياخشىكەن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك دەيلى ئەمدى. مانا مۇشۇنداق بىر نەرسە ئەۋەتسە، ئۇ نېمىكەن؟ ئۇ دۇرۇسكەن. مانا دۇرۇس بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سورىماپتۇ. ۋاي سەن، سىز بۇ ئېرىڭىزنىڭكى، بۇ نەدىن كەلدى، ھالالمۇ، ھاراممۇ، يا كىشىنىڭكى، يا نېمە، يا ئېرىڭىزنى سورىدىڭىزمۇ، سورىمىدىڭىزمۇ دەپ ئۇنى نېمە قىلماپتۇ، سورىماپتۇ. سورىمايدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭكى زاھىرىغا ھۆكۈم قىلىپ، زاھىر ھۆكۈم دېگەن نېمە؟ زاھىر يەنى مۇسۇلمان. ئۇنداق مۇسۇلمان دېگەن ھالال بولىدۇ، بۇ يەردە ئوغلاپ نېمە كەلمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئايالنىڭكى ئۆزى ئەمدى ئېرى بولۇپ قالغان تەقدىردىمۇ، ئېرى رۇخسەت بېرىدۇ، ئېرىنىڭ مەلۇماتى بار، مۇئمىن مۇسۇلمان بولغان ئايال بولغاندىن كېيىن، دەپ مۇنداق قىلىپ بۇنىڭدا چۈشىنىكلىك. مانا مۇشۇنداق بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. يەنى بىر ئايالنىڭكى ئوبدان بىر ئادەملەرگە مانا ھەدىيە، بىر نەرسە ئەۋەتىش، ئۇنىڭغا يامان غەرەز، مەقسەتتە بولمىغان بولسا، بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا ئىبنى سۇلايمان. دېدى ئۇ يەھيا، خەۋەر بەردى ماڭا ئىبنى ۋەھب. ياكى ئوقۇلدى شۇ ئىبنى ۋەھبىگە. دېدى ئىبنى ۋەھب، خەۋەر بەردى ماڭا ئەمر. ئەمر بولسا بۇكەيردىن، بۇكەير بولسا كۇرەيبتىن، كۇرەيب بولسا مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئانھادىن. شۇنداق دەپكى جەزمەن، ئىنسانلار مانا شەك قىلىپ قالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روزىسى ھەققىدە ئەرپات كۈنى. ئەرپات كۈنى قىلىپ قالدى، شەك قىلىپ قالدى. ئۇممۇل پەزلىكىدە تالاش تارتىش قىپتۇ. ما كۈننىكى ئۆزىدە مەيمۇنىنىڭكى رىۋايىتىگە ئاساسەن شەك قىلىپ كەپتۇ ئىنسانلار. يەنى شەك قىپتۇ دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى روزا تۇتۇش ھەققىدە شەك، ئەسلى شەك دېگەن گەپ يەنە 60% بولمىدى، 50% بولدى، بولمىدى ئوتتۇرىسىدا. چۈنكى ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزى يوللۇق ئىكەنلىكى نېمە ئۇ مەلۇم. شۇنىڭ بىلەن ئەۋەتتىم دەيدۇ مەيمۇنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ھىلاپ. يەنى بىر سۈت قاچىنى نېمە قىلدىم؟ ئەۋەتتىم. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەۋقۇپتا تۇرغۇچى ئىدى. مەۋقۇپ دېگەن نېمە؟ يەنى مەۋقۇپ دېگەن شۇ ئەرپاتنىڭ ئىچىدىكى، يەنى مەۋقۇپ دەيدىغان، جەبەلۇر رەھمە دەيدىغان بىر جاي بار. ئۇ جاينىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ مەۋقىپ دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن ئىچتى ۋە ئىنسانلار قاراپچۇ تۇردى. ئىنسانلار قاراپچۇ تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئاشتاق بولسىمۇ، ئىنسانلار قاراپ تۇرسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ ئىچىپتىكەن. ئانداق بولغاندىكىن، مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى، بۇ يەردە ئاساسىي مەقسەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتماپتۇ ئۇ كۈننىڭكى ئۆزىدە. ئەمدى يەنە بىر گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈت ئىچكەندىكىن قالغان ئادەم قاراپ تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىچسىمۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ۋاي، قانداق گەپ، قالغان ئادەم بىر نەرسە يەپ تۇرسا، ئىچىپ تۇرسا، بۇ قانداق بولىدۇ دېمەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇمۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. چۈنكى ئەۋەتكەن نەرسىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خاس بولغان نەرسە. خاس بولغان نەرسە بولغاندىن كېيىن، مانا ئۆزىگە تەئەللۇق بولغاندىن كېيىن ھەدىيە ھەم ئۆزىنىڭ ئۆز ئۈستىگە ئايالى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. دەيدۇ. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە مانا مۇشۇنداق بىر ئادەم يېمەك يېسە، يەنە قاراپ تۇرسا كۆزى كىرىپ قالىدۇ. توغرا، ئەگەر ھەممە ئادەم ئوخشىمايدۇ. شۇنىڭ ئىچىدە ئاش ئادەم بولسا يا كۆزى يامان ئادەم بولسا، بەلكىم تەسىر قىلىپ قېلىشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن يەنە ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ نېمە ئۇ؟ سەل دىققەت قىلىپ، سەل مەخپىيراق بىر يەردە يېگىنىچۇ ئۇ نېمە ئۇ ياخشى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مۇئەللىم ۋە ئۆگەتكۈچى بولۇش ئېتىبارى بىلەن مانا ئايرىم ئىچسىڭىزمۇ، يېسىڭىزمۇ بولىدۇ. شۇنىڭدەك مۇشۇنداق بىر ئەھۋاللارغا، يەنى ئىنسانلارنىڭ ھەممىسى قانداق قانداق شەك قىلىپ تۇرغاندىكىن، بۇنى رەسمىي ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى ئىسپاتلاپ ئۆگىتىش جەھەتتە مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ، شۇ دېمەكچى ئەمدى. بابۇ ساۋمى يەۋمىل فىترى. بۇ پىتىر كۈندە روزا تۇتۇشنىڭكى بايانىدۇر. يەنى پىتىر كۈندە، مانا پىتىر كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئۇ كۈنى روزا تۇتۇشنىڭ ھۆكمى نېمە؟ تۇتساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ. ئەمدى پىتىر كۈنى. پىتىر دېگەن ھەممىمىزگە مەلۇم، مانا دېيىلدى ئۇنىما. پىتىر دېگەن ئېچىش دېگەن گەپ بولىدۇ. يېرىلىش، چىقىش، يېڭىدىن پەيدا بولۇش دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەسلىدە بۇ يەردىكى پىتىر، مانا 30 كۈن روزا تۇتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەمدى 30 كۈن روزا تۇتۇش جەريانىدا تاڭ يورۇغاندا تارتىپ تاڭ ئاتقۇچە، نېمە، كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا بۇ ئادەم ئاغزىنى ياپىدۇ. يەنى ھېچقانداق بىر نەرسە يەپ ئىچىپ چوق قىلمايدۇ. بۇ يېپىقلىق. ئۇنداق بولغاندىن كېيىن 30 كۈننى ئېچىپ بولغاندىن، تۈگىتىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم نىسبەتەن ئاغزىنى شۇ ئاچىدىغان گەپ. يەنى ئاغزىنى ئېچىش دېگەن نېمە ئۇ؟ مەنىدە ئەسلى بۇ پىتىرنىڭكى مەنىسى. بىز نېمە دەيمىز ئۇنى؟ يەنى پىتىر كۈنى دېگەن گەپ بايرام كۈنى. يەنى بايرام كۈنى ئۆزىدە بۇ ئادەم تاڭ ئېتىپ كەتسىمۇ، نېمە قىلىدۇ؟ ئاغزىنى ئېچىپ يەپ بىر نەرسىنىچۇ داۋاملىق كېلەر يىل يەنە رامزانغىچىكىچۇ كۈندۈزلىرىچۇ يەپچۇ مۇشتاق قىلىدۇ. ئۇنداق بىر پەرز ئىبادەتچۇ يوق. ئەمما سۈننەت ۋە نەپلە روزىچۇ بولسۇن. ئەمدى بۇ يەردە پىتىر كۈنىنىڭكى دېگەن گەپ قۇرۇ رامزان بايرىمىنىڭكى كۆزىچۇ تۇتۇلىدۇ. يەنى رامزان بايرىمىنىڭكى كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى دىنىمىزدا رامزان بايرىمى پەقەت بىر كۈن. بىر كۈن بايرام. ئۇنىڭدىكى كۈن نېمە ئەمەس؟ شەرئىيدە بايرام دەپ ھېسابلىمايدۇ ئۇ كۈننىڭكى ئۆزىدە. ئەمدى قۇربان بايرىمىدا، قۇربان بايرىمىنىڭكى ئۆزىدە ئۈچ كۈن، يەنى بايرام كۈنىنىڭ ئۆزى بىلەن تۆت كۈن ھېسابلىنىدۇ. مانا 10-كۈن، 11، 12، 13. ئاشۇ نامازگە كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىق. مانا تۆت كۈننىڭكى ئۆزىدە بايرام كۈنى، ئەمما شۇ كۈننىڭ ئۆزىدىمۇ، قۇربان بايرىمىنىڭ ئۆزىدىمۇ 10-كۈننىڭكى ئۆزىدە بايرام كۈنى دەپ ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى كۈننىڭكى ئۆزىنى، 11، 12، 13-كۈننىڭكى ئۆزىنى، بۇنى مانا ئەييامۇ تەشرىق، ئەييامۇ مىنا، مانا ئەييامۇل مەدۇدات دەيدىغان مۇنداق نېمە بار؟ ئىسىم بار. مانا مۇنداق شۇ ئىسىمچۇ ئاتايدۇ. ئۇنداق بولغاندىكىن ما بابنىڭكى ئۆزىدە رامزان بايرىمىنىڭكى كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتساق بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي بولىدۇ يا بولمايدۇ دېمەكلىك. لېكىن ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ يەردە تۇتسىڭىز بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىنچۇ توسقان. توسقاندىن كېيىن نېمە ئۈچۈن ئېنىق دېمەيدۇ؟ چۈنكى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزدا بولۇپمۇ، مانا، نەپلە زادى تۇتۇشقا بولمايدۇ. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى نەزىر روزا قىپتۇ. نەزىر روزا قانداق قىپتۇ؟ مەسىلەن، مەن ئىنشائاللا، ما ئاينىڭكى مانچىنچى كۈنى پالانى كۈنى روزا تۇتىمەن دەپ نېمە قىپتۇ ئاشتاق؟ يەنى ئىنشائاللا دېمەي، مېنىڭ گەدىنىم رەسمىي قىلىشىم كېرەك دەپ نەزىر قىلدىم دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ كۈننىڭكى ئۆزىدە مانا رامزان بايرىمىچۇ كېلىپ قاپتۇ. كەلگەن بولسا شۇ كۈنى ئۇ ئادەمنىڭكى نەزىرىسىگە ۋاپا قىلىشچۇ كېرەك. ۋە ئەۋفۇ بىن نۇزۇر دېگەن ئايەتكە ئاساسەن. مانا بەزى ئۆلىمالار شۇنداق قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە، شۇنداق قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم روزا تۇتۇش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ دەيدۇ. مانا شۇ ئادەمنىڭكى يەنە بىرسىگە نەزىرى دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بۇنىڭدا بەزى ئۆلىمالار دۇرۇس ئەمەس. يەنى ئۇ كۈننىڭ ئۆزىدە مانا شۇ نەزىر قىلدىم دەپ، ۋاللاھى بىللاھى ۋە لىللاھى ئەلەييە ئەن نەسۇمە پالانى يەۋم دەپ، مەن ئەرەبچە، يەنى ئۇيغۇرچىدا مەن پالانى كۈنى ئاينىڭ مانچە كۈنى روزا تۇتۇشۇم كېرەك دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى شۇ كۈنى بايرام بوپتۇ، بولغان بولسا، بۇ ئادەم نەزىر چىگىلمەيدۇ. چىگىلمىگەندىكىن ئۇ ئادەمنىڭكى ئۇ كۈنى روزا تۇتۇش قەتئىي دۇرۇس بولمايدۇ. قەتئىي دۇرۇس بولمىغاندىكىن، شۇ گەپ دېگەن ۋاقتى ئۆزىدە چىگىلمىگەندىكىن، ئۇ ئادەم ئۇ كۈننىڭكى ئۇ نەزىر قىلغان روزا قازاسىنى قىلمايدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز، مەسىلەن، ئىمام ئەزەمدەك ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزى ھارام قىلىنىشى شۇ كۈننىڭكى ئۆزى ياكى روزا ئۆزى ئەمەس، باشقا بىر سەۋەبتىن. ئۇ باشقا سەۋەب قاۋۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ھەدىسلىرى ئۇ كۈننىڭكى ئۆزىدە يەيدىغان، ئىچىدىغان، خوش بولىدىغان كۈن دېگەنلىك سەۋەبتىن كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن، ئەگەر ئاشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى نەزىر قىلىپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى نەزىرى چىگىلىدۇ، گەدىنىگە چۈشىدۇ. لېكىن ئۇ ئادەم شۇ كۈننىڭ ئۆزى تۇتمايدۇ، ئۇ كۈندىن يېنىپ، يەنە بىر كۈنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئىمام بۇخارىي بەلكىم مۇشۇنداق بىر ئىختىلاپ بولغانلىقى ئۈچۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە روزا تۇتۇشقا كەسكىن بولمايدۇ دەپ مۇنداقچۇ قىلمىغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ھەدىسنىڭكى ئۆزىگە ھاۋالە قىلىدىغان ئىشى بار. بىر بابنى قويۇپ، مانا بولامدۇ، بولمامدۇ دېگەن ۋاقتىمىزدا، مانا ھەدىسكە ھاۋالە قىلىپ، سىز بۇ توغرىلىق ھۆكۈمنى تۆۋەنكى ھەدىستىنچۇ بىلىۋېلىڭ، شۇ دېمەكچى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبنى يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب بولسا ئەبى ئۇبەيدتىن، كى ئۇ ئىبنى ئەزھەرنىڭكى مەۋلاسى ئىدى. دېدى بۇ ئەبى ئۇبەيد، مانا شاھىت بولدۇم مەن قۇربان بايرامغا ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مانا بايرام نامىزىغا مەن نېمە بولدۇم؟ شاھىت شۇ بولدۇم. شاھىت بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ھازانى يەۋمانى نەھا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەن سىيامىھىما. يەۋمۇ پىترىكۇم ۋە مىن سىيامىكۇم. يەۋمۇل ئاخەر تەكۇلۇنە فىھى مىن نۇسۇكىكۇم دەپتۇ. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دېدىكى، مانا بۇ ئىككىسى ئىككى كۈندۇر. توستى شۇ ئىككى كۈننىڭكى روزىسىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ توستى. يەنى مۇشۇ ئىككى كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتساڭلار قەتئىي بولمايدۇ دەپ نېمە قىلدى؟ توستى. ئۇ كۈن قاۋۇ سىلىنىڭكى پىتىر كۈنى، يەنى سىلىنىڭكى قۇربان بايرىمىنىڭكى كۈنى، شۇ بىلەن سىلىنىڭكى روزا تۇتۇشۇڭلاردىن، من صيامكم دېگەن ناھاغا نېمە؟ مۇتەئەللىق. يەنى شۇ ئىككى كۈندىكى روزا تۇتۇشىدىن. من صيام دېگەن ئىككىنچى من صيام، يوم پىتر دېگەن نېمە ئۇ؟ بۇنىڭدا بايان. مانا بۇ ئۇنىڭكى روزا تۇتۇشتىن توستى. يەنى ئۇ قايسى كۈن؟ ئىككى كۈننىڭ بىرى. مانا سىلىنىڭكى پىتىر كۈنىدۇر، سىلىنىڭ روزاڭلاردىن. يەنى سىلىنىڭكى روزاڭلاردىن ئاغزىڭنى ئاچىدىغان قۇربان، رامزان بايرىمىدىن ئىبارەت بولغان بىر كۈندۇر. يەنە بىر كۈن بولغان بولسا، يەيسىز سىلى ئۇ كۈندە سىلىنىڭكى قۇربانلىقلىرىڭدىن يەيدىغان كۈن شۇ، شۇدۇر، دەپ، مانا پەيغەمبەر مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق گەپنى شۇ دېگەن. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ ھەدىسنى كەلتۈرمەيدۇ. ھەدىسنى كەلتۈرمەي، بۇ يەردە ساھابىنىڭ گېپىنى كەلتۈرىدۇ. ساھابە بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ گېپىنى كەلتۈرىدۇ. كەلتۈرگەندىن كېيىن بۇ يەردە ساھابىنىڭكى ئۆزى مۇشۇنداق مەسىلىلەرنىڭ ئۆزىدە بەزەنلىرى ئەمدى ئىجتىھاد جەھەتتە ئۇنداق دېگەن بولسىمۇ، كۆپىنچە مەسىلىلەرنىڭ ئۆزىدە بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان گەپنى نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ. دېگەن بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇ ساھابىنىڭ گېپى بولغان بولسىمۇ، لېكىن مەنى جەھەتتە بۇ ھەدىسنىڭ ئۆزى مەرپۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن، دېگەن بۇنى شۇ نېمە قىلماقچى، ئۇقتۇرماقچى ئەمدى. دېدى ئەبۇ ئابدۇللا، دېدى ئىبن ئۇيەينە، بىر ئادەمكى دېگەن بولسا ئۇ ئادەم، ئىبنى ئەزھەرنىڭ مەۋلاسى دېگەن بولسىمۇ، ئۇمۇ توغرا دېگەن بولدى. ۋە بىر ئادەمكى دېگەن بولسا، ئۇ ئابدۇراھمان ئەۋفنىڭكى مەۋلاسى دېگەن بولسا، ئۇمۇ ھەر ئىككىلىسى نېمە بولدى؟ توغرىچۇ دېگەنچۇ بولدى دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ئەن ئەبى ئۇبەيد مەۋلابنى ئەبى ئەزھەر دەپ مۇشۇنداق بىر رىۋايەت بار ئەمدى. سەنەد بار، بىر راۋى بار. ئەمدى بۇ راۋىنىڭكى ئوتتۇرىسىدا بەزەنلەر بۇ يەردە مەۋلا ئابدۇراھمان ئەۋف دەيدىكەن. بەزەنلەر مانا ئىبنۇ ئەزھەرنىڭكى مەۋلاسى دەيدىكەن. دېگەن بولسا ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش، توغرىنىچۇ دېگەن بولىدۇ. بۇ خاتا بىر ئادەمنىڭ دەپ قالغان نېمىسىچۇ يوق دەپ مۇنداقچۇ دەۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىلارغا مۇسا ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلغۇچى ۋۇھەيب، ۋۇھەيب بولسا ئەمر ئىبن يەھيادىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ سەئىد، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پىتىر ۋە نەھرى كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشتىن شۇ توستى. ۋەينا سەممادىن توستى. يەنى ھېچقانداق مىدىر-سىدىر قىلماي، يەنى پۈتۈن كىيىمنىڭ ھەممىسىنى مۇشۇنداق ئۆزىگە مۇشۇ يەنە باغلاپ، ھېچقانداق مىدىرسىز مۇنداق كىيىم كىيىشتە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن توستى. ۋەينا شۇنىڭدەك مانا ئىھتىبا قىلغان بىر ئادەم بىر كىيىمدە. بىر كىيىمنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئىھتىبا قىلىپ، مانا مۈرىسىگە ئاتىپ، ئالدى ئوچۇق قىلىپ، يا ئولتۇرغان ۋاقىتتا ئالدى ئوچۇق مۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزىنى يۈكۈن مۇنداق تىزلاپ، تىزىپ، بۆشەڭنى قىلىپ قىلىدىغان بىر ئولتۇرۇش بار. مانا بۇ ئولتۇرۇشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمە قىلغان؟ توسقان دېدى. ئاندىن بولغاندىن كېيىن مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا قۇربان بايرىمى، شۇنىڭدەك مانا رامزان بايرىمىنىڭ ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. قەتئىيچۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە مانا بامداتتىن كېيىن ناماز ئوقۇشنى توستى. بامدات تاڭ ئاتقاندىن كېيىن ۋە ئەسىردىن كېيىن. ئەسىردىن كېيىن مانا كۈن ئولتۇرغۇچىلىك، تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىققانغا قەدەر نەپلى نامازنىڭكى ئۆزىنى ئوقۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان دەپ، مانا ما ھەدىسنىڭ ئۆزىدە يەنە بىر رىۋايەتتە مۇشۇنداقچۇ بار. ئەمدى ئالدىن باشتىكى رىۋايەتتە پەقەت مانا ئەي يەھتەبىيەر رەجۇلۇ فى سەۋبىن ۋاھىد دەپلا باركەن. يەنى دېمەك، قۇربان، رامزان بايرىمى كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتقۇچى بولمايدۇ. چۈنكى ئۇ كۈن يەپ ئىچىدىغان، خۇشال بولىدىغان كۈن. بابۇ سەۋمى يەۋمىن نەھرى. مانا بۇ قۇربان بايرىمى كۈنى روزا تۇتۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. قۇربان بايرىمى. ئەمدى نەھر دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بوغۇزلاش. يەنى ھايۋاننى بوغۇزلايدىغان كۈن. ئۇ ھايۋاننى بوغۇزلايدىغان كۈن زادى نورمالدا ھەر ئادەم ئۆزىنىڭ ئېھتىياجىغا قاراپ، قايسى كۈنى بولسا مەيلى. لېكىن ما يەردە شەرئىي مەسىلە بولغان بولغاندىكىن، قۇربان ھايۋاننى بوغۇزلايدىغان مۇئەييەن بىر كۈن بار. بۇ كۈننىڭ ئۆزىدە بىز ئۇ ھايۋاننى بوغۇزلىساق ئىبادەت بولىدۇ. مانا بىزنىڭ گەدىنىمىزگە چۈشكەن ۋاجىپ ئىبادەت ئادا قىلغان بولىمىز. مانا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ يەۋمۇن نەھر. بىز نېمە دەيمىز ئۇنى؟ قۇربان بايرىمى دەيمىز. مانا قۇربان بايرىمىنىڭ كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزى بۇ قانداق؟ بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ تۇتسا بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبراھىم مۇسا، دېدى مۇسا ئىبراھىم، خەۋەر بەردى بىزلەرگە ھىشام، ھىشام بولسا ئىبن جۇرەيجتىن، دېدى ئىبن جۇرەيج، خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبن دىنار. بۇ ئادەم بولسا ئەتا ئىبن مىنادىن، دېدى ئەتا. ئاڭلىدىم مەن، شۇ، نېمىدىن؟ بۇ ئەمر ئىبن دىنار ئەتا ئىبن مىنادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەمر، ئاڭلىدىم مەن بۇ ئەتادىن، ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئەتا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، مانا توسۇلدى ئىككى روزىدىن. ئىككى روزا قاۋۇ، قۇربان بايرىمى، رامىزان بايرىمىنىڭ ئۆزىدە روزا تۇتۇش ئۈچۈن نېمە قىلغان؟ توسۇلغان. توسقۇچى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىككى خىل تىجارەتتىن، ئىككى خىل سودىنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە قىلغان؟ توسقان. مانا ئۇ ئىككى كۈنلۈك روزا قاۋۇن، مانا قۇربان بايرىمى ۋە نېمە، رامىزان بايرىمى ۋە قۇربان بايرىمى. ئەمدى ئىككى خىل سودا دېدى. ئىككى خىل سودا قاۋۇن، بىرسى مۇلامەسەت، يەنە بىرسى مۇنابەسەت. مانا مۇلامەسەت دېگەن تاشلىشىش، سېلىشىش. يەنە بىرسىچۇ مۇنابەزەت دېگەن تاشلىشىش. يەنى قاۋۇ بىز، نېمە كېلىدۇ؟ مۇلامەسەت دېگەن ئىككى ئادەم بىر نەرسە ئېلىپ ساتىدۇ. ساتقان ۋاقتىمىزدا سىزنىڭكى قولۇڭ قەيەردە تۇتۇپ سىلاپ قالغان بولسا، ئۇنى سەنمۇ، يەنى ئاشتا ما نەرسىنىڭ ئۆزىدە قانۇن قىلغان بولسا، سىلاپ مۇشتاق قىلغان بولسا، شۇنىڭغا ئاساسەن، مانا ئانى ساتتۇق، ساتتۇق، ساتتىم دەيدۇ ئەمدى. ئەمدى مۇنابىزەت دېگەن، مەن ما نەرسىنىڭ ئۆزىدە مانداق ئاياق ئاتىمەن. ئاتقاندىن كېيىن قانچە نەرسە ئانىڭ ئىچىگە چۈشكەن بولسا، ئۇنى مانچە پۇل ساتىمەن دەيدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن ئالىمەن دەيدۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىدىن ئىسلام دىنىمىز بۇنداق بىر ئالدامچى، بۇنداق بىر ساختىكارلىق قىلىدىغان، قىزىل كۆل خەقنى ئالدايدىغان بۇنداق بىر سودىنىڭ ئۆزىدىن نېمە قىلغان، ئۇنى توسقان. مانا بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى بايرامنىڭكى كۈنىدە روزا تۇتۇشتىن نېمە قىلغان؟ توسقانتى. ئانداق بولغاندىكىن ئىككى بايرامنىڭكى كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن مۇسەننا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئاز. دېدى مۇئاز، خەۋەر بەردى بىزلەرگە ئىبن ئەۋن. بۇ كىشى بولسا زىياد ئىبن جۇبەيردىن. دېدى ئۇ زىياد. كەلدى بىر ئادەم ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، سوراپ شۇنداق دەپتۇ. بىر ئادەم نەزىر قىلدى، شۇكى روزا تۇتقان بىر كۈنى. روزا تۇتىمەن دەپ نەزىر قىپتۇ. دەپ دېدىكى، گۇمان قىلىمەن، مانا شۇ كۈننىڭ ئۆزىنى دېدى دۈشەنبە كۈنى. يەنى مەن دۈشەنبە كۈنى روزا تۇتىمەن دەپ بۇ ئادەم نەزىر قىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى بۇ نەزىرى بايرام كۈنىگە مۇۋاپىق كېلىپ قاپتۇ. كېلىپ قالغاندىن كېيىن دېدى ئىبن ئۆمەر، ئەمرۇللا، ئاللانىڭكى بۇيرۇقى نەزىرگە ۋاپا قىلىش. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ ۋە ئەۋفۇ بىن نۇزۇرى دېدى. سىلەر ئۆزۈڭلار قىلغان نەزىرگە ۋاپا قىلىڭلار دېدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشچۇ توسقان. ئانداق بولغاندىكىن ئىككىسى بۇ يەردىچۇ مۇشۇنداق تاقابۇلچۇ كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن بۇ قانداق قىلسا بولىدۇ دەپ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دەپتۇ. مانا مۇشۇ دېگەنلىكى ئۈچۈن شۇڭا سەلەپ بىلەن ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ئىختىلاپ قىلىپ يا بىر كەسكىن بىر نەرسە دېيەلمىغانلىقى ئۈچۈن كېيىنكى مەسىلىلەرنىڭ ئۆزىدە مانا نەزىر قىلىپ قالغان بولسا شۇ كۈننىڭ ئۆزىدە، مانا نەزىر قىلىپ شۇ كۈنى توغرا قىلىپ قالغان بولسا بايرامنى قانداق بولىدۇ؟ شۇ بەزى ئۆلىما تېگىدىنچۇ بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى توسقان. يەنە بەزىلەرچۇ ئۇ دۇرۇس، ئۇ نەزىر، نەزىر بولىدۇ، لېكىن ئۇ كۈنى روزا تۇتمايدۇ. تۇتماي، باشقا كۈننىڭ ئۆزىدە ئۇنىڭ قازاسىنىچۇ قىلىدۇ دېگەن گەپچۇ شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ھەججاج ئىبن مىنھال. دېدى ئۇ ھەججاج، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە. دېدى ئۇ شۇبە، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇلمەلىك ئىبن ئۆمەر، ئۇمەير. دېدى ئۇ ئابدۇلمەلىك، ئاڭلىدىم مەن قەزەئەدىن. دېدى قەزەئە، ئاڭلىدىم مەن ئەبا سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ۋە بېگى بولغان ئىدى بۇ ئەبۇ سەئىد، مېنى غازات قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 12 قاتا پەيغەمبەر بىلەن غازات قىپتىكەن. شۇنىڭ دېدى بۇ ئەبۇ سەئىد، ئاڭلىدىم مەن تۆت نەرسىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تۆت نەرسە ئاڭلىدىم. مېنى ھەيران قالدۇردى بۇ تۆت نەرسە مېنى. ئاجايىپ ھېكمەتلىك، بەك مۇۋاپىق. مەن بىر گەپنى شۇ ئىدى بۇ، دېدى. دەپ مېنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. سەپەر قىلالمايدۇ ئايال 2 كۈنلۈك مۇساپىگە، 2 كۈنلۈك نېمىگە بارىدىغان، 2 كۈندە بارىدىغان جايغا، مانا ئۇ ئادەمنىڭ، ئايالنىڭ ئۆزى يالغۇز سەپەر قىلالمايدۇ. پەقەت مانا شۇ ئايال بىلەن ئېرى بولىدۇ ياكى مەھرەم بىللىچۇ بولىدۇ. مەھرەم بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ ئاز مانا 2 كۈنلۈك سەپەر بىلەن ئۆيدىن چىقىپ، 2 كۈنگىچە بارغىلى بولىدىغان بىر يەر ئىكەن. ئۇ يەرگە يالغۇز مۇشۇنداق سەپەر قىلسىچۇ بولمايدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە بىرسى ئاندىن كېيىن 2 كۈن قۇربان بايرىمى بىلەن، مانا، رامزان بايرىمى بىلەن قۇربان بايرىمىنىڭكى كۈنىدە 2 كۈن روزا تۇتقۇچى قەتئىي بولمايدۇ، دېدى. بۇ ئىككى. ئۈچىنچىسى، مانا تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىققان قەدەر نەپلى ناماز ئوقۇشچۇ يوق. ۋە يەنە ئەسىردىن كېيىن كۈن ئولتۇرغان قەدەر يەنە نەپلى نامازچۇ ئوقۇشچۇ يوق، دېدى. ئەندىكى تۆتىنچىسى، مانا يۈك-تاقنى چىگىلمەيدۇ. يەنى ئالاھىدە سەپەر قىلىمەن دەپ تەييارلىق قىلىپ، مانا، ئۆيدىن يۈك-تاق تېڭىپ، ماشىنىسى، ھارۋا بىر نەرسە كېرەككەن، ئالاھىدە قىلىمەن دەپ بۇنداق قىلىنمايدۇ. يەنى سەپەر قىلىنمايدۇ. پەقەت ئۈچ مەسچىتكە، يەر شارىنىڭ ئىچىدە ئۈچ مەسچىتكە سەپەر قىلسا بولىدۇ. ئۈچ مەسچىتكە سەپەر قىلدى دېگەن گەپ، شۇ سەپەر قىلدى بولىدۇ دېگەن گەپ، دىنىي تەرەپتىن بولىدۇ دېگەندىن كېيىن، بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقىپ، مانا، سەپەر قىلىپ، مانا، بېرىپ كەلگۈسى بولغان ئارىلىقتا سەپەر ۋە ئۇنىڭدىن باشقىنىڭ ھەممىسى شۇ ئىبادەتنىڭ ئىچىدە بولىدۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. بۇچۇ بۇ. مانا بىرى مەسجىدىل ھارام. ئىككىنچىسى ئەقسا مەسچىتى. ئۈچىنچىسى مېنىڭكى مۇشۇ مەسچىتىم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن، مانا دىنىمىزدا يەر شارىنىڭ ئىچىدە ئۈچ جاي بار، بۇ مۇقەددەس جاي. بىرسى مانا مەسجىدىل ھارام، مانا ھازىرقى مەككىدە بولغان مانا مەسجىدىل ھارام شۇ، بەيتۇللا. ئىككىنچىسى مانا نېمە دەيدۇ؟ ئىككىنچى دەرىجىدە تۇرغىنى مەسجىدىل ئەقسا. مەسجىدى ئەقسا. ھازىرقى پەلەستىندە مانا يەھۇدىيلار تەرەپتىن ئىشغال قىلىنغان، ئۇنىڭكى زېمىنىنى ئېلىۋېلىنغان، مانا ئۇ يەرگە، مانا ئۇ يەردىكى يەرلىك خەلقلەرنى پەلەستىن ئۇرۇپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ قويۇۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى تۇرۇۋاتقان جاينىڭكى ئۆزىدىكى ھېلىقى مەسچىت، مەسجىد ئەقسا بولىدۇ. مانا بۇ ئىككىنچى مۇقەددەس جاي. بۇ ئىككىنچى مۇقەددەس جاي. ئۈچىنچىسى مېنىڭكى مۇشۇ مەسچىتىمكى، يەنى مەدىنە مۇنەۋۋەرىدىكى نېمە ئۇ مەسچىت. مەدىنە مۇنەۋۋەر. مانا ئەڭ دىققەت قىلىدىغان ئىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسجىدىل ھارام بىلەن مەسجىدى ئۆزىنىڭكى مەسچىتىنىڭ ئوتتۇرىسىغا مەسجىدى ئەقسانى ئەكىردى. ھەم ئۆزىنىڭكى مەسچىتىدىن بۇرۇن، ھەرەمنىڭكى مەسچىتىدىن كېيىن مەسجىدى ئەقسانى كەلتۈردى. مانا بۇ ئېتىبار بىلەن، يەنى بەزى نېمە قارىغان ۋاقتىمىزدا مەسجىدى نەبەۋىدىن ئۇلۇغ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن دىنىي تەرەپتىن ھەر قانداق بىر ئادەم ئاشۇ يەرگە بارىمەن دەپ، ئاشۇ يەرنى زىيارەت قىلىمەن دېسە، دىنىي تەرەپتىن بۇ دۇرۇس. بۇنىڭغا قارىتا بۇ نېمە ئۇ؟ ئاللا تائالا ساۋاب بېرىدۇ، ئاللا تائالا مۇكاپات بېرىدۇ. بۇنىڭغا ئەجىر ھەم ئىبادەت. مانا چۈشىنىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. بۇيرۇغان نەرسىنىڭ ھەممىسى قىلىش نېمە بولىدۇ؟ ئىبادەت بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ يەرگە مەسىلەن ھەج قىلايلى، مەسىلەن مەريەمنىڭ ئۆزىگە، يا ئۆمرە قىلايلى، ياكى باشقا بىر يەنە زىيارەتنى قىلايلى. ئەمدى مۆمىن مۇسۇلمان ئۈچۈن ئىككى ئىبادەتتىن باشقا ئىبادەت يوق. ئەمدى بۇنداق قىلىپ قالغان بولساق، ئۇنى زادى قىلىۋاتىمىز. ھەم مەسجىدى نەبەۋىگە ھەم قىلىۋاتىمىز. ئەمدى مەسجىدىل ئەقساغا. مۇشۇنداق قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا بىزگە ساۋابچۇ بېرىدۇ. بۇ زىيارەت نېمە ئۇ؟ دۇرۇس. قانداقكى، مانا ھەرەمگە بېرىپ، مەسجىدى نەبەۋىگە بېرىپ، ناماز ئوقۇيمەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەپ، ئاشۇنداق زىيارەت قىلىشقا ئاشۇنداق مانا كاتتا بولغان بولسا، ئۇلۇغ بولغان بولسا، مەسجىدىل ئەقساغا بېرىپ، شۇنداق قىلىشىمىزنىڭ ئۆزى نېمە بۇ؟ بۇنداق قىلىشىمىزنىڭ ئۆزى ئەڭ مۇقەددەس. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز، بىزنىڭكى چۈشەنچىمىز قۇرئان ۋە ھەدىستىن، سەھىھ ھەدىستىن كېلىدۇ. قۇرئان ۋە ھەدىس، سەھىھ ھەدىسى كەلگەندىكىن، مانا ئىمام بۇخارىينىڭكى سەھىھ بۇخارىيدا مانا مۇشۇ گەپچۇ بار. يەنى بىر قانچە يەردە ئۆتىدۇ. ئۆتكەندىكىن يەنە دېمەك، قانداقكى ھەرەمنى، مەسجىدى نەبەۋىنى ياخشى كۆرگەندەك، بىز مەسجىدىل ئەقسانىچۇ ياخشى كۆرىمىز. ياخشى كۆرۈشنىڭ ئۆزى بۇ يەردە پەقەت كۆڭلىدە ئەمەس، ئەمەلىيەتتە. مانا ئۇنى مۇقەددەس دەپ بىلىمىز، ئۇ يەرنىچۇ قوغدايمىز، ھۆرمىتىنى ساقلايمىز. مانا ئۇ يەرگە مانا تاجاۋۇزچى، مۇشۇنداق كاپىرلار بېسىپ كەلگەن ۋاقتىمىزدا كۈچىمىز يەتكەن قەدەر بىر دۇئا قىلىمىز. مانا قولىمىز يەتسە ئىقتىساد ۋە باشقىدا ياردەم قىلىمىز. ئۇلارنىڭكى ئىسلامىي مۇسۇلمانلارنىڭكى قولىدا بولۇشقا بىز ئۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. ھەم بۇنى ئارزۇ قىلىمىز. بۇ بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى تەقەززاسى. بۇ ئىمانىي نېمىمىز؟ ئىمان ۋە دىيانىتىمىزنىڭكى مەجبۇرىيىتى. ئەگەر مەن ئۇنداق قىلمايمەن، مەن مۇسۇلمان ئەمەس دېسە دەۋەرسۇن. ئۇ بىز ئۇنىڭغا ھەيران ئەمەس. چۈنكى ئاللا تائالا مانا بۇ دۇنيادا ئەركىن دۇنيا. ئەركىن دۇنيا بولغاندىكىن مۇسۇلمانمۇ ياشايدۇ، كاپىرمۇ ياشايدۇ، ياشاۋېرىدۇ. تېخى كاپىر تېخى ئوبدان ياشايدۇ. مۇسۇلمانغىچۇ بۇ دۇنيا پالاكەت، نېمە، ناھايىتى ئېغىر ئەھۋاللار يۈز بېرىدۇ. يۈز بەرگەندىن كېيىن بۇ يەردە ئەركىن، مەن نېمە قىلسام مەيلى. بولۇپمۇ مانا بىزنىڭكى چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلاردەك، مانا ھەر يەرگە بېرىپ ياتسا مەيلى. بىر ئادەم بىر ئېھتىياجى يوق، ئۆلسىمۇ ئاپىرىپ شۇ يەردىكى دۆلەت ياكى بەلەدىيەنىڭ ئۆزى ئاپىرىپ كۆمۈپ قويىدۇ. ئۇ بالىسى تۇغسىمۇ ئۇنىڭ ئىسىم قويىدىغان، نېمە قىلىپ قويىدىغان بىر نەرسە يوق. ئاغرىسىمۇ ئۇنىڭكى يەرلىك ئىنسانلار ئاغىنىسى ئارىلىشىۋەرسە بولۇۋېرىدۇ. بۇنىڭ ھېچقانداق ئالاقىسىچۇ يوق. بىزنىڭكى ما يەردە دىنىي ۋەزىپىمىز بار. ئەگەر سەن مۇئمىن، مۇسۇلمان دېسەڭ، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، سەن شۇنداق چۈشىنىسەن. ئەمدى ھازىرقى مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا، بۇ يەردىكى ئۇرۇشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقتىمىزدا پەلەستىندىن ئىبارەت بولغان يەرلىك خەلق بىلەن يەھۇدىيلارنىڭكى بۇ يەردىكى بولغان بۇ نېمە ئەمەس، يەرلىك ئۇرۇش ئەمەس. بۇ دىنىي ئۇرۇش. بۇ دىنىي ئۇرۇش دەيمىز. بىز مۇنداق چۈشىنىمىز. كۆرۈنۈشتە دىن ئارىلاشما، نەدە دىن ئارىلاشمايدۇ؟ دۇنيادا ھېچقانداق يەرنىڭ ئۆزىدە دىن ئارىلاشمايدىغان ئۇرۇش يوق. بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيانىڭ ئۆزىمۇ، ئەمما دىن ئارا بولمىسىمۇ، بىۋاسىتەنىڭ ئۆزىدە بىر خىرىستىيانلار بىلەن خىرىستىيان، خىرىستىيانلار بىلەن مانا ئاتېئىست، كوممۇنىستتىن ئىبارەت بولغان، بۇنى ئاساس قىلغان كىشىلەرنىڭ ئوتتۇرىدا بولغان نېمە ئۇرۇش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيا ۋە بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا مانا مۇسۇلمانلار بىلەن خىرىستىيانلارنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇش. قانداق قىلغان؟ ئىسلامىي خىلاپەتنىڭكى ئىدارىسىنىڭ ئىچىدىكى، يەنى ئۆزىنىڭ ئۇنى بۇ ئىسلامىي خىلاپەتنى ئاجىزلىتىش، ئۇنى پارچە-پارچە قىلىپ، مانا ئۇنى بۆلۈش، ئۆزىنىڭكى مۇستەملىكە قىلىش ئۈچۈن ئېلىپ بارغان بىر ئۇرۇش. مەسىلەن، ياۋروپانىڭ ئىچىدە بولغان بولسىمۇ. بۇ ئاساس دىنىي ئۇرۇش بولمىسا، بۇندا دىن ئارىلاشمىغان ئۇرۇشچۇ يوق. ئەمما ئاغزى دېمەيدۇ. دىنىي ئېتىقادى چۈشەنچىسى مۇشۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى توغرا، بىزنىڭكى ۋەتىنىمىز تارىختىن بۇيان ناھايىتى ئېغىر ئازاب ئوقۇبەتتىچۇ قېلىۋاتىدۇ. ئەمدى بىز ئۇ يەرنىڭ ئىشىنى قىلىمىز دەپ، ئەمدى بىزنىڭكى دىنىي مۇقەددەسلىرىمىز كارىمىز يوق بولامدا؟ بىز ئۇ يەرنى قىلىۋاتىمىز. مانا ئۇ يەرنى قىلىپ، مانا شۇ يەرنىڭكى ھەرىكىتىنى، شۇ يەرنىڭ مۇستەقىللىق مۇجادىلىسىنى، داۋا ئىشىنىچۇ قىلىۋاتىمىز. قولىمىز يەتكەن قىلىۋاتىمىز. قولىمىز يېتىپ، مانا كۈچىمىز يېتىپ، مانا قورال كۆتۈرۈشكە ئىمكان بولسا، ئۇ يەرگىمۇچۇ بارىمىز. ئۇ يەرنى تېخى بىز ئالدى بىلەن ئۇ يەرنى ئازاد قىلىش، مۇشۇ كاپىرلارنىڭكى قولىدىن ئۇ يەرنى مۇستەقىل ئىسلامىي دۆلەت قىلىشنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۈستىمىزدىكى ئۇ بىزنىڭ بىرىنچى ۋەزىپىمىز. ئەمدى شۇنداق بولۇپ، ھازىر بۇ ئىشى ئىمكان بولمىدى. بولمىغان ۋاقتىمىزدا مۇشۇنداق مۇقەددەسنى تاشلاپ قويۇپ، مەسىلەن، قۇرئانى كەرىم دەپ قويسا بولامدا؟ ئەمما مۇناپىق، قەلبى كېسەل ئادەملەرنىڭ ئۆزى زادى بۇنىڭ بىلەن نېمە يوق، ئۇنىڭ ئىشى يوق. مانا ھازىر دېگىنىمىزدەك مەيلى ئۇنى. ئەمما شۇنداق دېسەكمۇ، بۇ مۇناپىقلارنىڭ ئۆزى، ئۆزى مۇناپىق بىلەن شۇ يەردە تۇرۇۋاتقان ئادەم بىلەن كارى يوق. قاچانكى ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇنداق نېمە بولسا مۇسۇلمانلارنىڭكى بۇ يەرنى تۇتقۇن قىلىش ئارقىلىق، مانا بۇ ئۆزى ئەركىن، دېموكراتىيە، نېمە قىلسا مەيلى ياشايدىغان يەردە دەپ تۇرۇۋېلىپ، ئەمما بىزگە كەلگەن ۋاقتىدا ھاقارەتلەش، كەمسىتىش، دىنىمىزنى، بىزنىڭ ئېتىقادىمىزنى، ۋىجدانىمىزنى، مۇقەددەساتىمىزنى مۇشۇنداق خارلاۋاتىدۇ. دەپسەندە قىلىۋاتىدۇ. بۇ نېمە بۇ؟ بۇ ئەينەن ئىسلامىي، ئىسلامغا قارشى تۇرىدىغان، ئىسلام ئۆچمەنلىكىدىن ئىبارەت بولغان غەربتىكى بىر كۈچ بار. شۇ كۈچنىڭكى تەسىرىگە ئۇچراپ قالغان گەپ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ۋەتىنىمىزنىڭكى ئىچىدە بۇلارنىڭكى ئۆزى مانا كىچىك چاغدىن تارتىپ دىنغا، پۈتۈن دىنغا ئەڭ ئەشەددىي ئۆچ بولغان كوممۇنىستنىڭكى مەكتىۋىدە ئوقۇپ، مەن چوڭ بولغان قەدەر شۇنىڭكى كوممۇنىستنىڭكى دارۋىن، ماركس، لېنىن ماۋدىن ئىبارەت بولغان بۇ جاللاتلارنىڭكى ئىدېئولوگىيىسى، ۋاي نەزەرىيىسى، ۋاي گېپى دەپ شۇنى ئوقۇيۋېرىپ، بۇنىڭكى كاللىسى شۇنىڭ بىلەن يۇيۇلۇپ، پۈتۈنلەي بۇ مىكروب بىلەن، پۈتۈنلەي بۇنىڭكى ئىنسانلىق، نى ۋىجدانلىق دېگەنلەر پۈتۈن مۇسۇلمانلار ھەممىنى يوقاتقان گەپ. يوقاتقاندىن كېيىن بۇنىڭكى كاللىسى ئىشلىمەي، يا دىنى يوق، يا مۇسۇلماندۇر، يا بىر تەرەپ ئۇقمايدىغان مۇشۇنداق بىر ئوچۇم ئەخلەتلەر چىقىۋاتىدۇ. دۇنياغىچۇ ھازىر بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بولۇۋاتىدۇ. بۇ ئەخلەت تىكەنلەر ھەر يېرىمىزدە بار، داۋانىڭ ئىچىدە. پۈتۈن يەردە، ھەممە يەردە ئۆزىنىڭكى مۇشۇ شوخا تىكىنىنىڭكى ئۆزىنى سانچىپ، بولمىسا ئاجىز ئىككىلا دەسسە يوقايدۇ ئەمدى. شۇنداق تۇرۇپ بىكار تۇرماي ئىچىدىكى ۋىرۇسنى چىقىرىمەن دەپ، ھە دەپ ئۆزىنى ئۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ھە، بۇنىڭغا قاراپ، ھە، مۇشۇنداق ئوخشايدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ. بىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بىزنىڭكى بارلىق ھەرىكىتىمىزنى باغلايدىغان، بارلىق ھەرىكىتىمىزنىڭ ئۆزىنى، مانا ئۇنى يېتەكلەيدىغان قۇرئان بىلەن ھەدىس بار. بىر ئادەمنىڭكى ئۇ يەردە ئۇنىڭ گېپى بۇ گېپى ئەمەس. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئاساسلىنىمىز. بابۇ سىيامى ئەييامى تەشرىك. بۇ تەشرىك كۈنلىرى روزا تۇتۇشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا نەھر كۈنى دېدى. نەھر كۈنى 10-كۈنى. ما دىنىمىزدا كىتابتا نەھر كۈنى دەيدۇ، بايرام كۈنى دېگەن گەپ 10-كۈن. ئەمدى 10-كۈن بولغاندىن كېيىن، مۇشۇ بايرام كۈنىنىڭ ئۆزىدە مانا رامزان بايرىمى زادى بىر كۈن. قۇربان بايرىمى كەلگەن ۋاقتىمىزدا ئۇ بايرام كۈنىنىڭ ئۆزى بىر كۈن. بەزى ئۆلىمالار بايرام كۈنىنىڭ ئۆزىنى، قۇربان بايرىمىنىڭ ئۆزىنى ئۈچ كۈن. قۇربان بايرىمى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى كۈنى، تۆت كۈن دەپچۇ ھېسابلايدۇ. بۇ دىنىي نېمە ئۇ؟ بايرام. يەنى ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارغا يول قويغان بىر نېمە ئۇ؟ بايرام. ئەمدى بۇ يەردە ئەييامۇ تەشرىك دەيدۇ. تەشرىك كۈنلىرى دېگەن گەپ، يەنى قاۋۇ، قۇربان بايرىمى بىرىنچى كۈن، 10-كۈن بايرام كۈنى، نەھر كۈنى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكى كۈن 11، 12، 13 كۈننىڭكى ئۆزىنى ئەييامۇ تەشرىك دەيدۇ. بۇنىڭ ئىسمىچۇ بۇ. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ كۈننىڭكى ئۆزىنى ئەييامۇ تەشرىك، ئەييامۇ مەدۇدات، قۇرئانى كەرىم دېگەندەك، ئەييامۇل مىنا دەپ مۇشتاق نېمىسى بار، بۇنىڭكى مۇشتاق ئىسمىچۇ بار. ناھايىتى يەنى جىق ئىسمى بار. ئەمدى ئەييامۇ تەشرىك نېمە دېگەن گەپ؟ مانا ھەممىمىزگە مەلۇم، ئەييام دېگەن يومنىڭكى جەمئىسى. كۈنلەر دېگەن گەپ بۇ. تەشرىك كۈن، تەشرىكنىڭ كۈنلىرى دېگەن گەپ. تەشرىك دېگەن گەپ، شەررەقە يۇشەررىقۇ تەشرىك دېگەن گەپ. يەنى نېمە قىلدى؟ شەرقلەشتۈردى. يەنى شەرق تەرەپلەشتۈردى دېگەن گەپ. يەنى شەرقلەشتۈردى دېگەن گەپ، يەنى كۈن شەرقتىن چىقتى دېگەن گەپ بولىدۇ. كۈن شەرقتىن شۇ چىقتى دېگەن گەپ. شۇڭا بۇ شەرق تەرەپ دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا ئەرەب تىلىدىن كىرگەن گەپ. چۈنكى كۈننىڭكى ئەرەبچە تىلدا شەرەقەتى شەمسۇ دېگەن كۈن چىقتى دېگەن گەپ، يەنى تۇلۇ دەپمۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن تەشرىق دېگەن، تەشرىق كۈنلىرى دېگەن گەپ، يەنى كۈننىڭكى شۇ چىقىدىغان ۋاقتى ئۆزىدە تەشرىق قىلغان، يەنى كۈننىڭكى ئۆزىگە شۇ ئۈچ كۈنى ئۆلتۈرگەن قۇربان بايرىمىنىڭكى گۆشلىرىنى كۈنگە تىكلەيدىغان كۈن. كۈنگە تىكلەپ قانداق قىلىدىكەن ئۇ كۈننىڭ ئۆزىدە ھازىردەك مۇزدىلاپ بولمىغاندىكىن، كۈنگە تىكلەپ ئۇنى قۇرۇتۇپ، ئۇنىڭدىكى بۇ گۆشنىڭ ئۆزىنى ساقلايدىغان بىر ئادىتى باركەن. ساقلاپ ئاندىن كېيىن يەيدىغان. مانا مۇشۇ كۈن، مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى ئۈچ كۈندە قىلىدىكەن. ھا، بىرىنچى كۈنى قۇربان بايرىمى قىلىدۇ، ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن قاقلاپ، ئىككىنچى، ئۈچىنچى كۈنى، تۆتىنچى كۈنى، يەنى 13-كۈنى بۇ يەردە گۆشنىڭ ھەممىنى قاقلاپ بولغاندىن، ئىسسىق يەر بولغاندىن كېيىن، كۈننىڭكى قاقلىشى بىلەن گۆشنىڭكى سۈيى ھەممە نەرسە كېتىپ، ئاندىن كېيىن رەسمىي پۇشۇغاندەك ھالەتكە كېلىدىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ كۈننىڭكى ئۆزىنى، ئۈچ كۈننىڭ ئۆزىنى ئەييامۇت تەشرىق دېگىنىچۇ شۇ. ئەمدى ئەييامۇل مەلۇمات. ئەييام مەلۇمات دېگەن ساناقلىق كۈن دەپ قۇرئانى كەرىم دېيىلىدۇ. ساناقلىق كۈن دېگەن، مانا ئاشۇ نېمە دەيدۇ؟ مانا ئاشۇ 11، 12، 13-كۈن ئۆزىنىچۇ دەيدۇ ئەمدى. چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە زىكىر تەسبىھ ئېيتىمىز. ئۇ كۈننىڭ ئۆزىدە ئەنە شەيتانغا تاش ئېتىمىز. بۇ ئىبادەت. ئەمدى بۇ ئۈچ كۈننىڭ ئۆزىدە، بىرىنچى كۈندىغۇ بولمايدىغان بولدى. بۇ ئۈچ كۈندە مانا روزا تۇتساق، مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدىمۇ يەنە نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى ئىختىلاپ بار. بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىز، بايرام كۈنىگە ھېسابلاپ بۇنى تۇتساقچۇ بولمايدۇ دەيدۇ. بەزىلەر تۇتساق بولىدۇ دەيدۇ. تۇتساق دېگەن ما ھەدىسكە ئاساسەن. بۇ يەردە تۇتساق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر ئۇ ئادەم ھەج تەمەتتۇ قىلىپ قالغان بولسا، يەنى ھەج قىران، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھەجدىن بۇرۇن مانا، روزا تۇتۇشنى قىلالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 11، 12، 13 كۈن بولىدۇ. بۇ ھەجنىڭ ئىچىدىكى كۈن بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تۇتسا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. دېدى ئەبۇ ئابدۇللا، دېدى مەن ئۈچۈن مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد، ئىسمائىل يەھيا، يەھيا بولسا ھىشامدىن، دېدى ھىشام. خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام. يەنى ئاتامكەن ئۇرۋە. بىرتى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا روزا تۇتتى، مىنا كۈنلىرىچۇ روزىچۇ تۇتتى. ۋە بىرتى بۇ ئۇرۋىنىڭكى ئاتىسى. ياكى ھىشامنىڭ ئاتىسى ئۇرۋە. روزا تۇتتى بۇ ئۇرۋە. شۇ بايرام، نېمە؟ شۇ مىنا كۈنلىرىنىڭ ئۆزىچۇ روزا تۇتتى دەيدۇ. يەنە بىر باي رىۋايەتتە ۋە كانە ئەبۇھا دەپ بار. ۋە بىرتى بۇ ئائىشەمنىڭكى ئاتىسى، يەنى ئەبۇ بەكرى سىددىقمۇ يەنە شۇ، ئەييامۇل مىنا بولغان مىنانىڭكى ئۈچىنچى كۈنىدە نېمە قىلدى؟ روزا تۇتتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئۇ كۈنى روزا تۇتساقچۇ بولىدۇ دەپچۇ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد، مەن ھەدىس بايان قىلىپ بەرگەن غۇندەر، دېدى ئۇ غۇندەر، ھەدىس بايان قىلىپ بەرگەن شۇبە، ئاڭلىدىم مەن، ئابدۇللا ئىبن ئىسادىن، بۇ كىشى زۆھرىدىن، زۆھرى ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشەمدىن. ۋە سالىمدىن رىۋايەت قىلىنىدۇ. سالىم بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى بۇ ئىككىيلەن. رۇخسەت بېرىلمىدى تەشرىق كۈنلىرىدە، شۇكى روزا تۇتقايلار، روزا تۇتقاي ئۇ كۈنلەردە. ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە روزا تۇتقۇچۇ قەتئىيچۇ بولمايدۇ دەپ، ئۇ كۈننىڭ ئۆزىدە روزا تۇتۇشقا رۇخسەتچۇ بېرىلمىدى دەيدۇ. ئانىڭدا ئائىشەم ۋە ئاتىسى روزا تۇتتى دەيدۇ. مانا رۇخسەت بېرىلمىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بېرىلمىگەندىن كېيىن، لېكىن ئانداق بىر كىشىگە تاپالمىدى ھەدىيەنى. يەنى ئانداق بىر كىشىگە قۇربانلىق قىلىدىغان ھەج تەمەتتۇ، ھەج قىران قىپتىكەن. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ كۈننىڭ ئۆزىدە مانا، قۇربانلىق قىلىمەن دېسە، ئۇنى تاپالماپتۇ. يا ئوغرىلاپ كېتىپ، يا بىر ئىش بوپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى، ئەرپات كىشىنىڭكى ئالدىدا تۇتماي، مانا، 10-كۈننىڭكى ئالدىدا. ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا 10-كۈندىن كېيىن، ۋاقتى بولغان بولسا، شۇ بىرىنچى، 11، 12، 13-كۈنى، ئۈچ كۈن ئاياغدا تۇتسا بولىدۇ، دەپ مۇشتاق نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە رۇخسەت بېرىلمىدى دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرمىدى دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن ئەييامۇت تەشرىق كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتساقچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىم ئىبن ئابدۇللا ئىبن ئەمر ئۆمەردىن. مانا بۇ ئادەم بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. دېدى ئىبن ئۆمەر، روزا ئانداق بىر كىشى ئۈچۈنكى تەمەتتۇ، يەنى تەمەتتۇ، ھەج تەمەتتۇ قىلدى. مانا ئۇ ئادەم ئۆمرىنى ھەجگىچۇ تەمەتتۇ قىلدى. يەنى ھەج تەمەتتۇ قىلدى. يەنى ئۆمرىنىڭ ئۆزىنى ھەجگە باغلاپ، ھەجنىڭ ئىچىدە بىر ئۆمۈرچۇ ئىبادەتنىچۇ قىلدى. مانا ئەرپاتقىچىلىك. ئەرپاتقا چىققان كۈنگىچىلىك نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا روزا تۇتسىچۇ بولىدۇ. ئەرپات چىققان كۈنگىچىلىك. ئەگەر تاپالمىسا ئۇ ئادەم، مانا تاپالمىسا ئۇ ئادەم، مانا، تەمەتتۇ، ھەج تەمەتتۇ، مانا ئادەمگە روزا تۇتۇش بولىدۇ، ئەرپات كۈنىگىچىلىك. مانا ئەرپات توققۇزىنچى كۈنىگىچىلىك، مانا قانداق تۇتىدۇ؟ بەش، ئالتە، يەتتە. ياكى بولمايدۇ، ئالتە، يەتتە، سەككىزىنچى كۈنى، مۇشۇ ھەج تەمەتتۇ قىلغان ئادەم قۇربانلىق قىلالمىغان بولسا، بۇ كۈنچە روزا تۇتىدۇ. ئەمدى ئەگەر تاپالمىسا بۇ ئادەم ھەدىيەنى ۋە روزىمۇ تۇتمىسا، يەنى، روزىمۇ تۇتماپتۇ ئۇ ھېلىقى ئەرپات چىقىشنىڭ ئالدىدىكى كۈننىڭ ئۆزىدە. مانا روزا تۇتىدۇ بۇ ئادەم ئەييامۇل مىنا كۈنىچۇ روزا تۇتىدۇ. چۈنكى ھەجنىڭكى كۈننىڭ ئىچىدە دېدى ئاللا تائالا. ئانداق ھەج كۈنىنىڭ ئۆزىچۇ، ئاشۇچۇ، شۇ. دەيدۇ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى. ئىبن شىھاب بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەمدىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى. ۋە ئەگەشتى، بۇ مالىكقا، ئىبراھىم ئىبن سەئد ئىبن شىھابتىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بايرام، ئەييامۇ تەشرىق كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتۇشنىڭ ئۆزىدىن بولمايدىكەن، دۇرۇسچۇ بولمايدىكەن. بۇنى نېمە قىلىڭ، ئۇنى ئۇقۇۋېلىڭ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەگەر تۇتۇش كېلىپ قالسا، مانا ھەج تەمەتتۇ، ھەج قىران قىلغان بولسا، ئاندىن كېيىن ئەرپات چىقىشتىن بۇرۇن ئۈچ كۈن تۇتالمىغان بولسا، ئۈچ كۈن شۇ كۈندە تۇتۇش بولىدۇ. بولمىسا شۇ قالغان، مانا نەپلى روزا تۇتىمەن دەپ، ئۇلۇغ كۈنكەن دەپ، مىنادا بىكار ئولتۇرغاندىن، شەيتانغا تاش ئېتىشنىڭ پېشىندىن كېيىن، ناماز شەرىپكە بولىدىكەن، ئۇنى بىكاركەنمىز دەپ، ئۇ روزا تۇتىمەن دېسىچۇ بولمايدۇ. بۇ مەكرۇھ. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئائىشەمدىكى ئۆزى بۇ يەردە تۇتتى دەيدۇ ئەمدى. ما يەردە، بۇ يەردە ئەمدى تۇتۇشقا رۇخسەت بەرمىدى دەيدۇ. مۇشۇنداقچۇ گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە روزا تۇتۇشقا مېنى بولمايدۇ دېسە، ئۇ، بۇنىڭكى نېمىسى ھەممىسى، مەن ھەج تەمەتتۇ، ھەج قىرانغا ھەممىسى بولمايدۇ دېگەن گەپ. لېكىن ئايەتكە ئاساسەن، فَمَنْ لَمْ يَجِدْ فَصِيَامُ ثَلَاثَةِ أَيَّامٍ فِي الْحَجِّ دېگەندىن كېيىن ھەجنىڭكى ئۆزى ئەمدى ئاشۇ يەتتىنچى، سەككىزىنچى، يەنى 6، 7، 8 كۈندە تۇتۇش كېرەكتى. ئەمدى ئۇ بولمىغاندىن كېيىن، ئۇ بايرامدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنداق نېمە قىلىش كېرەككەن؟ تۇتۇشچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. باب صيام يوم عاشوراء. مانا ئاشۇرا كۈنى روزا تۇتۇشنىڭكى باياننىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئاشۇرا كۈنىنىڭ ئۆزىدە روزا تۇتساق بولامدۇ، بولمامدۇ؟ تۇتۇشنىڭكى، ئۇنىڭكى يول قويۇلۇشى قانداق بولغان؟ قانداقتى، كېيىن قانداق بولدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئاشۇرا. ئاشۇرا دېگەن ھەشر. مانا تىسئە ئەشەرەتۇن دەيمىز، 9، 10 دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇرا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ نېمە ئۇ؟ يەنى 10-كۈنى دېگەن گەپ بولدى. يەنى بۇ 10-كۈنى دېگەن گەپ بۇ بۇرۇن، ئەمدى ئۇ ئىچىدە بولسىمۇ ئەرەبلەرنىڭ ئۆزىدە بۇ ئەسلى ئاشۇرا دەپ يوق ئىكەن. كېيىن ئاندىن كېيىن پەيدا بولغان بىر ئىسىمكەن. بولۇپمۇ مۇھەررەمنىڭكى 10-كۈنىنىڭكى ئۆزىنى ئاتايدىغان بۇ ئىسىمغا ئاشۇرا، يەنى پائۇلا ۋەزنىگە بىنائەن بۇ ئىسىمنى شۇ قويغانكەن. بۇ يەردە ئەمدى كىتابلاردا ئۇ يەر بۇ يەر دەپ ئاتىلىپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇرا بولۇپ كەلگەن بولسا، ئۇ مانا قەمەرىي ئاينىڭكى 12-ئاينىڭكى، نېمە، بىرىنچى ئاينىڭكى، مۇھەررەمنىڭكى بىرىنچى ئاينىڭكى 13 كۈندىن ئىبارەت بولغان مانا شۇ كۈننىڭ ئۆزىچۇ مەقسەتچۇ قىلىنىدۇ. بۇ نېمە كۈن؟ 13 كۈن دېگەن گەپ. مۇھەررەمنىڭكى 13 كۈنى دەپ بۇنىڭچۇ، نېمە، بۇنى ئىرادە قىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا قالغان ئاينىڭكى رامىزاننىڭ 10ى ياكى سەپەرنىڭ 10ى يا شاباننىڭ 10ى دېگەن گەپ بۇنىڭچۇ ئىرادە قىلىنمايدۇ. پەقەت مۇھەررەمنىڭكى 13 كۈنىنىڭكى ئۆزىنىچۇ ئىرادە قىلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇھەررەمنىڭكى 13 كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇش بۇ قانداق؟ بۇ دۇرۇسمۇ؟ روزا تۇتۇش ئۆزى قانداق بولغان؟ مانا تۇتساق بولامدۇ؟ بۇنىڭ ساۋابى قانداق؟ بۇنىڭ كېلىپ چىقىشى قانداق؟ ئەمدى تارىختا بۇيان، مانا ئاساسەن مۇھەررەمنىڭكى 13 كۈنى ناھايىتى چوڭ ئىشلار بوپتىكەن. شۇڭا بۇ ئېتىبار بىلەن بۇ بىر ئۇلۇغ كۈن ئوخشايدۇ دەپ، ئۇنىڭغا ئاندىن كېيىن يەھۇدىيلار باشقىلارمۇ روزا تۇتۇشنى مۇشۇنداق داۋاملاشتۇرۇپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا شۇ ھەر رامىزاننىڭ ئۆزى پەرز بولۇشىنىڭكى ئالدىدا شۇ كۈننىڭ ئۆزى روزىسى پەرز قىلغان. قىلغاندىن كېيىن رامىزاننىڭكى ئاي چۈشكەندىن كېيىن ئۇ كۈننىڭكى، ئاشۇرا كۈننىڭكى ئۆزى روزىسىنىڭ ئۆزى مەنسۇخ بولۇپ، ئەمەلدىن قىلىپ، ئەگەر خالىغان كىشى روزا تۇتسۇن، خالىمىغان كىشىنىڭ ئۆزى نېمە قىلسۇن، مانا روزا تۇتمىسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىقلىق، بۇنىچۇ بىلىكلىك. ئەمما ئاشۇرا كۈنى دەيدىغان يەنە بىر نېمە بار. ئاشۇرا كۈنىنىڭ ئۆزىدە شىئەلىنىڭكى، مۇھەررەمنىڭكى 13 كۈنىنىڭكى ئۆزىنى ئاشۇرا كۈنى دەيدىغان. مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا تارىخىي ھىجرىينىڭكى 60 نەچچىنچى يىلى، يەنى 50 نەچچىنچى يىلىمۇ، ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ كەربىلا دېگەن جاينىڭ ئۆزىدە ئاشۇرا كۈنى توغرا قالغان شۇ كۈننىڭ ئۆزىدە كاللىسىنى كېسىۋاتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولدى دېسە، مانا نەچچە قاتار دېيىلدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن، چوڭ ئوغلى بولغان ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوتتۇرىسىدا كېلىشىم قىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ خىلاپەتتىن چېكىنىدۇ. چېكىنىشنىڭكى شەرتى، سەن ئەمسە ھايات ۋاقتىڭ ئۆزىدە خەلىپە بول. خەلىپە بولغاندىن كېيىن سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سېنىڭكى مانا بالا-ۋاقالىرىڭ بولمايدۇ. ئۇنى مانا ئۈممەتنىڭكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ ياخشى ئادەملەرنىڭكى ئوتتۇرىسىدا سايلاپچۇ قىلىمىز دېگەنلىدەك، مانا مۇشۇ مەزمۇندا بىر كېلىشىم قىلىدۇ. كېلىشىم قىلغاندىن كېيىن ھە ماقۇل دەپ، ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغنىڭ ئۆزىدە خىلاپەتتىن چېكىنىدۇ. چېكىنگەن ۋاقىت ئۆزىدىمۇ بۇنى قەسەپ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەمدى نېمە بىلەن؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئىككىنچى ئىنىسى بولغان، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ئىككىنچى ئوغلى بولغان ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا چوڭ بولىدۇ. ناھايىتى كېلىشكەن بۇ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىدۇ دېسە، ئەمدى بۇ مۇئاۋىيە ئاشتاق بولدى. ئۇ قارىسا ئۆلگەن، ئۆلۈشنىڭكى ئالدىدا تېخى ئۆزىنىڭ ئوغلى بولغان، مانا يەزىدنى خەلقلەردىن ئاللىماقاچان بەيئەت ئېلىپ، ئۇنى ئۆزىنىڭ ئورنىغا مانا پادىشاھ قىلىپ بولدى. بۇنىڭ بىلەن بۇ ئەھدى بۇ يەر تومىدى. تومىغاندىن كېيىن ئاندىن قانداق قىلىش كېرەك دەپ ناھايىتى داۋالىق ئىشلار يۈز بەردى. داۋالىق ئىش يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ كۇپىلىقلار، يەنى ئىراقلىقلار ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇ يەردە ئۆمەك ئەۋەتىدىكەن. ئۆمەك ئەۋەتىپ، ئەي ئەلىنىڭكى بالىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەۋرىسى، سىبتۇن نەبى دەپ ئولتۇرۇپ، سەن مۇشۇ يەرگە كەل. كۆردۈڭ سەن بوۋاتقان ئىشنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ. سەن مۇ يەرگە كەلسەڭ، بىز سېنى خەلىپە قىلىپ، مانا رەسمىي سېنىڭ ئارقاڭدا جان، پۇل، مېلىمىز ھەممە بىلەن سېنى قوغدايمىز، دەيدۇ. دېگەندىكىن بۇ مەكتۇپ بۇ ئادەملەر كېلىدۇ. ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا كەلگەندىن كېيىن بۇ گەپنى ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئابباس توسىدۇ، سەن بارما. چۈنكى تارىختىن بۇيان، يەنى تارىخ دېگىنىمىز ئىسلامىي تارىختىن كېيىنلا بۇ كۇپىلىقلار، يەنى ئىراقلىقلارنىڭ ئۆزى سېنىڭكى داداڭغىمۇ ۋاپاسىزلىق قىلىپ، مانا مۇشۇنداق ئىش قىلغان، بۇ گەپكە بۇنى ئىشەنگىلى بولمايدۇ دەيدۇ. دېسىمۇ ئۇنىماي، شۇ چاغنىڭ ئۆزىدە مەن بىر بېرىپ باقاي. بولۇپ قالسا ئەجەب ئەمەس. قارىمامداق مۇشۇنداق ئۇچۇپ كەتتى مانا. ئا يەردە بىر شەھەر، بىر نەچچە شەھەرنىڭ ئادەملىرى ماڭا ۋەكىل ئەۋەتىپ، بىز سېنىڭ ئارقاڭدا دەپتۇ. مانچە ئادەم باركەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بارىمىز دېگەندىن بۇ بارىدۇ. بارغاندىن كېيىن، ماڭغاندىن كېيىن شۇ يەنە ئابدۇللا ئىبن ئابباس توسىدۇ، بارما دەپ. بۇ ئوبدان ئىش بولمايدۇ دەپ. ئەمدى شۇ قانداق بولدى، تەقدىر ئىلاھى شۇكەن، شۇ بىلەن ماڭىدۇ. 70 نەچچە ئادەمنىڭ تۇغقانلىرى، ئۆزىنىڭكى نېمىسى بىلەن بىللە. شۇ بىلەن ماڭغاندىن كېيىن بۇ ھازىرقى كەربىلا دېگەن جايغا كەلگەن ۋاقتىمىزدا بۇ مۇئاۋىيە نېمىنىڭكى، يەزىدنىڭكى قوماندانى بولغان مانا ئۇبەيدۇللا زىياد دېگەن ئادەمنىڭ بىر قوماندانلار ئەۋەتىدۇ ئەسكەر بىلەن. ئەۋەتكەن ۋاقتىمىزدا بۇ يەردە ئۇرۇشىدۇ. ئۇرۇشۇپ ناھايىتى ئەمدى ئەسكەر جىق. ئا ئادەمنىڭ ئۆزى ناھايىتى بەك 70 نەچچە ئادەم. ئۇ يەردە ئىراقلار چىقمىغان گەپ. چىقماي تاشلىۋاتىدۇ ئەمدى. چىقماي كەلگەن ئوقىدا ئالدىغا چىقىپ قىلمايدۇ ئۇنى. قىلمىغاندىن كېيىن شۇ يەردە، ئا يەردە ئايرىپ قالغاندىن كېيىن كەربىلا دېگەن جايغا كېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ناھايىتى ئېغىر ئېلىشىپ، ئاخىرى ئاندىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا تۇتۇپ كاللىسىنى كېسىدۇ. كاللىسىنى كېسىپ، ئەمدى شۇ چاغدا ئەمدى ئابدۇللا ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن زىياد دەيدۇ ئەمدى. مۇشۇنداق نېمە قىل دەيدۇ، ئۇنىڭدىكى بۇ كاللىسىنىڭ ئۆزىنى نېمىگە، يەزىدكە ئەۋەتتى بەردى. شۇ چاغدا دىمەشقنىڭ ئۆزىگە شۇ نەچچە كۈن ئاستى دېگەن گەپمۇ بار. ئەمدى بۇ گەپ راستمۇ، راست ئەمەسمۇ، ئەمدى تارىخقا نېمە قىلىش كېرەك. ئەمدى بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بالا-ۋاقىلىرىنىڭكى ھەممىسىنى بۇ يەزىد ھېچقانداق قىلمايدىكەن. قىلماي شۇ پېتىملا بۇنى مەدىنەگە ئەۋەتىۋاتىدىكەن. سىلەر بولسا خاتىرەم ياشاڭلار دەپ. بۇ ناھايىتى ياخشىلىق قىلىدىكەن ھەم ئىچى ئاغرىپ كەتكەنتى دېگەن بىر رىۋايەتمۇ باركەن يەزىدنىڭكى. ئەمدى شۇ ۋەقەنىڭ ئۆزى ئاشۇرا كۈنى بولۇپ كەپتىكەن. مانا شىئەنىڭ ئۆزى شۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىنى مۇقەددەس دەپ بىلىپ، ئۇنىڭدىن باشقا شۇ كەربىلانىڭ ئۆزى ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا قېنى چۈشكەن ئەشەگە دەپ، مانا ئۇلارنىڭكى ئېتىقادىدا كەربىلانى مانا مەككىدىنمۇ ئۇلۇغ، مانا مەدىنەدىنمۇ ئۇلۇغ ئاشۇنداق تاۋاپ قىلىپ، ئاشۇنداق قىلىشتىكى سەۋەبىچۇ شۇ. مانا بۇ بىدئەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، «مەن ئەھدەسە فى دىنى فى ئەمرىنا ھازا فەھۇۋە لەيسە مىنھۇ فەھۇۋە رەد» دېگەن دىندا يوق بىر نەرسىنىڭ ئۆزى. پەيغەمبەر زامانىدا يوق، ئۇ كەربىلانىڭ قانداق ئىكەنلىكى يوق. ھەم كەربىلادا قانداق ئىش بولغان ھەم يوق. ئۇ يەردە ۋارقىراپ، جارقىراپ قىلغان ئىشمۇ ھەم يوق. ئۇ خاتىرىلەرگە ئىشمۇ ھەم يوق. بۇ بىدئەت. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى ئاشۇنداق شىئە ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسكە ئۇنىمىغان ئاشۇنداق نېمە بار، ئېتىقادىي تەرەپتىن ئېزىپ كەتكەن پىرقىلار بار. بۇ يەرگە نېمە قىلغان گەپ؟ قارىتىلغان گەپ. شۇ بولغان ۋەقەنىڭ ئۆزىنى ھازىرغىچە كۆتۈرۈپ، يەنى ھازىرغىچە ئاشۇ نېمە، ئەبۇ سۇپيان، مۇئاۋىيە، يەزىد، ئاشۇ ئابدۇللا ئىبن زىياد دەپ ھازىر قاناللىرىدا ئوچۇق ئاشكارا لەنەت بولسۇن دەپ تىللاپ ھازىرغىچە ھەر يىلى ئۇنىڭدىن كېيىن نەچچە مىڭ ئادەم، نەچچە مىليون ئادەم كەربىلاغا كىرىپ ئاشۇنى لەنەتلەيدۇ. تىللايدۇ. بۇ گەپنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭ روھى ھېچقانداق ئۇيغۇنچۇ ئەمەس. ئۆلۈپ كەتتى، تۈگىدى. ئۇ نېمە ئۈچۈن ئاشۇنداق خاتا بولدى؟ توغرا. ئۇنى ئىبرەت ئېلىش كېرەك. مانا مۇشۇ ئاداۋەت، بۇ ئاداۋەتنى پەيدا قىلغان، بۇنىڭكى كەينىدە تۇرغان بىر كۈچ، يەنى يەھۇدىي كۈچى. ئابدۇللا ئىبن سەبە دېگەن. مانا مۇشۇ كۈچ بىلەن ھازىر ئىسلام دۇنياسىدا چوڭ، ئىككى چوڭ پىرقە بار. بىرسى سۈننىي، يەنە بىرى شىئە دەيدۇ. مانا بۇ. بۇنىڭ بىلەن ھازىر كۈنىگە كەلسەك، ھەتتا ئىككىسىنىڭكى، ئىككى ئورۇن، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا شۇنداق ئاداۋەت نېمە بار. بىزنىڭ ئوتتۇرىمىزدا ئاداۋەت يوق. بىز ئۇنى ئاداۋەت دېمەيمىز. لېكىن ھالا ھەددىدىن زىيادە سۈننىينىڭكى ئۆزىنى بىرنى ئۆلتۈرسەڭ شېھىت بولىسەن، ئانى ئانداق قىلساڭ دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق قىلىپ كاپىر بىلەن ئىشى يوق. مانا سۈننىي بىلەن ئىشى يوق، قىلىپ قايلىقلىق بۇلارنىڭكى. مانا بۇ ئاشۇرا كۈنىنىڭكى بارلىققا كېلىش سەۋەب شىئەلەرنىڭكى شۇ. ئەمدى ئاشۇرا كۈنىنىڭكى مانا روزا تۇتۇش دېگەن گەپ، مانا شىئەنىڭكى يەنى روزا نېمە ئەمەس. بۇ ئۇنىڭكى ئالدىدا بار، بۇ ئاشۇرا كۈنىنىڭ ئۆزىدە. بۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ كۈننىڭ ئۆزى شېھىت قىلىشتىكى ئالدىدا ئاشۇرا كۈنى دەپ نام ئالمىغان. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا دېگەن ھەدىسنىڭ ئۆزىدە يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ مانا ئىسلام دىنى كىرىشتىن بۇرۇن بۇلار يەھۇدىي دىنىنى ئېتىقاد تۇرۇپ شۇ كۈننى ناھايىتى ئۇلۇغلاپ روزا تۇتىدىكەن. چۈنكى ئۇ كۈننىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا يەھۇدىيلار بىلەن بىللە پىرئەۋننىڭكى مۇستەملىكىسىدىن قۇتۇلدۇرۇپ، قىزىل دېڭىزنىڭكى ئۆزىدىن ئۆزى مۆجىزە ئارقىلىق ئەچىققان كۈنكەن. بۇنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن، مانا ھەدىستە دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن ئاندىن كېيىن شۇ ئاشۇرا كۈنى روزا تۇتىدىغان ئىش باركەن. لېكىن بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئەبۇ ئاسىم. بۇ كىشى بولسا ئۆمەر ئىبن مۇھەممەدتىن، ئۆمەر ئىبن مۇھەممەد بولسا سالىمدىن، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى. شۇڭا ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا ئىپتار قىلىشقا ئالدىراڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالار شىئەگە قارىتىلغان گەپ. شىئە چۈنكى شىئەنىڭ ئېتىقادىدا مۇنداق. شىئەنىڭ ئېتىقادىدا شىئەلەر بىر كېچە كۈندۈزدە ئۈچ قاتا ئەزان ئوقۇيدۇ. بامداتتا بىر، پېشىندە بىر، نامازشامدا بىر. بۇلار ئەمدى پېشىن بىلەن ئەسىرنى جۈپلاپ ئوقۇيدۇ. نامازشام بىلەن خۇپتەننى ئازراق ۋاقىت ئۆتكۈزۈپ، ئارقا-ئارقىدىن ئوقۇيدۇ. شۇ نامازنىڭ ئۆزى ۋاقتى ئەزان ئۈچ. ئەمما ۋاقتى نېمە؟ شۇ نامازشام بىلەن خۇپتەننىڭكى، نامازگەر بىلەن پېشىننىڭ ئوخشاش شۇ ۋاقتى دەپ ئارقا-ئارقىدىن شۇ ئوقۇيدۇ. ئەمما نامازشام كەلگەن ۋاقتىمىزدا پېشىن بىلەن نېمە، خۇپتەن بىلەن نامازشامنى ئوقۇغاندىن كېيىن ئازراق كەينىگە تارتىپ ئوقۇيدۇ. شۇ مۇشۇ يەردە مانا، ما بىزنىڭكى ئەزان چىقىشتىن بۇرۇن ۋە كېيىن بىر 5-10 مىنۇت، بىر قانچە مىنۇت كەينىگە تارتىپ ئوقۇيدۇ. بىزدە مۇنداق تەتقىق، ئاران كەينىگە تارتىپ. ئەمما ئىرانغا بارساق، قاپقاراڭغۇ ۋاقىتتا ئوقۇيدۇ ئەزاننى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دېگىنىنىڭكى ئۆزى شىئەگە قارىتىلغان گەپمۇ دەيدۇ، لېكىن ئۆلىمالار ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق شىئە بولمىسا، ئۇ چاغدىكى ئىنسانلارنىڭ ئۆزى يەھۇدىي، ناسارا ئاشۇنداق قىلاتتى. بىز قاتتىق ئىبادەت قىلىمىز دەپ ئولتۇرۇپ، ئاشۇ ئاللا تائالا كۈن ئولتۇرغان ۋاقتىدا ئىپتار قىلىڭ دېسە ئۇنىماي، بىز تېخىمۇ روزىنى چىڭ تۇتۇپ، تەقۋادىنى تۇتۇپ كەتتى دەپ، كەينىگە سۈرۈپ، يۇلتۇز چىققان قەدەر ئىپتار قىلىمىز دەپ، مۇشۇ قارىتىلغان دەپ شۇ قارايدۇ ئەمدى. بۇنىڭكى نېمىسى شۇ ئەمدى. مانا سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ، دېدى ئاتىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاشۇرا كۈنىدە، ئاشۇرا كۈنىدە ئەگەر خالىسا ئۇ ئادەم روزا تۇتىدۇ، دېدى. بۇ ئەگەر خالىسا روزا تۇتىدۇ دېگەن گەپ نېمە؟ مانا رامزاننىڭكى روزىنىڭكى ئايىتى چۈشكەندىن كېيىن دېيىلگەن گەپ بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئەبۇل يامان، دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا دېدى. بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى، ئاشۇرا كۈنىدە روزا تۇتۇشقىچۇ بۇيرۇيتتى. ئۇ ۋاقىتتاكى پەرز قىلىندى رامزان ئاي بولدى. بىر ئادەمكى خالىسا روزا تۇتتى ئاشۇرا كۈنى، ۋە بىر ئادەم خالىسا روزا تۇتمىدى. ئىختىيارغا شۇ چۈشۈپ كەتتى بۇ ئىش، دېدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. دېدى ئائىشە. بېرىتتى ئاشۇرا كۈنى مانا روزا تۇتتى، بۇ كۈننىڭ ئۆزىدە قۇرەيش جاھىلىيەت دەۋرىدە. جاھىلىيەت دەۋرىدە. مانا جاھىلىيەت دەۋرى قۇرەيش مۇشرىكلارمۇ روزا تۇتىدىكەن. ۋە بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنلەردىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا جاھىلىيەتتە شۇ روزا تۇتتى. مانا ۋەھىي كېلىشنىڭ ئالدىدا. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كېلىۋىدى، روزا تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈندە ۋە ساھابىلەر شۇ كۈندە روزا تۇتۇشنى ساھابىلەر شۇ بۇيرۇدى. ئۇ ۋاقىتتاكى مانا رامزان پەرز قىلىنىۋىدى، مانا ئاشۇرا كۈنىنىڭ روزا تەرك ئېتىلدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمكى خالىسا روزا تۇتسۇن، بىر ئادەم خالىسا روزا تۇتمىسۇن. ئۆزىنىڭ ئىشى دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇرا كۈنى دېگەن ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. بۇ ھەدىسنىڭكى ئۆزى، بۇ كۆپىنچە ھەدىس شۇ توغرۇلۇق، يەنى پەزائىل ئەمالدا كەلگەن ھەدىسنىڭ كۆپىنچىسى مەۋزۇ ياكى زەئىف. بۇ دېگەندەك نېمىچۇ يوق. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى نېمىسى بۇنى يوق. بۇ ھەدىس، سەھىھ بۇخارىيدا ئاساسى شۇ، بۇچۇ يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئابدۇللا ئىبن مەسلەمە، بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن. شۇنداق دەپ جەزمەن، بۇ ھۇمەيد ئاڭلىدى مۇئاۋىيە ئىبن ئەبى سۇپيان رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن ئاشۇرا كۈنى. مانا، بىر يىلدىكى ھەج قىلدى. مىنبەرنىڭ ئۈستىدە. مىنبەرنىڭ ئۈستىدە مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدى. دەيدۇ، مانا، مۇئاۋىيە، ئەي مەدىنە خەلقى، ئەينە ئۇلىمائۇكۇم؟ قېنى سىزنىڭ ئۆلىمالىرىڭلار؟ ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دەيدۇ، ما كۈنى دېگەن ئاشۇرا كۈنى. سىلىگە، ئاللا تائالا سىلىگە بۇ كۈننىڭ روزىسىنى پەرزچۇ قىلمىدى. لېكىن مەن روزا تۇتقۇچى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمكى خالىغان بولسا روزا تۇتسۇن ۋە بىر ئادەمكى خالىغان بولسا ئىپتار قىلسۇن دەپ مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۈننىڭ ئۆزى روزا تۇتۇش مۇشتاقچۇ ئىختىيار بېرىۋاتقان. ئەمما سىلىنىڭكى ئىنسانىڭلار ھازىر قانداق قىلىپ قارىغان چاغنىڭ ئۆزىدە ئېغىر دەرىجىدە روزا تۇتمىساق بولمايدۇ دەپ بەك نېمە قىلىپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئۆلىمالار نەگە كەتتى بۇنى چۈشەندۈرىدىغانغا دەپتىكەن. ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ساھابە. ئەمدى بۇ يەر قەيەردە ئۆلىمالىرىڭلار دەپ ما گەپنى دەپتۇ. ئەمدى توغرا، دىنىي ئۆلىمالارنىڭ ئۆزى شۇنى نېمە قىلدى. لېكىن ئىسلام دىنىمىزدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى كەلگۈچە بولغان ئارىلىقتا رەسمىي ئىسلامىي خىلاپەت. ئۆلىمالىرىمىزنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق دەيدۇ. لېكىن ئۇنىڭدىن كېيىن خىلاپەت ئىسىمدا خىلاپەت ئىسلام بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى خۇلىپا راشىداتنىڭ پىرىنسىپى توغرا كەلمىگەندىكىن، بۇ نېمە بولمايدۇ؟ مانا رەسمىي ئىسلام خىلاپەت بولمايدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. لېكىن ئاتالدىچۇ ھازىر نېمە قىلىۋاتىمىز؟ ئاتاۋاتىمىز. چۈنكى پەيغەمبەر ھەزرىتى ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقتىدا ھېچقانداق ئادەم ۋەسىيەت قىلمىدى. شۇنىڭدەك ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار، ئەلى رەزىياللاھۇ بۇنداقچۇ قىلمىدى. قىلماي، بۇنىڭكى نېمىسىنى مەسلىھەت قىلىپ قويدى. مەشۋەرەتكە. مەشۋەرەت قىلىپ، ئۆز ئوتتۇرىڭلار مۇشۇنداق قىلىڭلار دېدى، مەسىلەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ئۇنىڭدىن كېيىن ئۇلار ھېچقانداق مېنىڭ بالام بولسۇن، ئا بولسۇنچۇ دېمىدى. بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىشلار، بولۇپمۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭ ئوغلى يەزىدنى، مەن ئۆزىنىڭكى ئورنىغا نائىب قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ خىلاپەتنىڭ شەكلى ئۆزگىرىپ كەتتى. شۇڭا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئەينە ئۆلىمائۇكۇم دېگىنى شۇ. يەنى دېمەك، ئۇ چاغ ئۆزىدە ھاكىمىيەت بىلەن دىن ئايرىلىپ كېتىشتەك ئېھتىمال شۇ چاغدا دەز كەتكەن، شۇ چاغدا بىخ ئۇرۇپ راۋاج، ئەمدى باش ئۇرۇپ چىققان دېگەندەك مۇشۇنداق كۆز قاراش شۇ بار. لېكىن بۇ دېگەندەك توغرىمۇ شۇ ئەمەس. ئەمدى بەزى ماتېرىيالغا قارىغان ۋاقتىمىزدا بۇ ئۇنىڭكى توغرا ئىكەنلىكىنى قويىدۇ، ئىسپاتلاپ قويىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ مەمەر، دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇلۋارىس. بۇ ئادەم بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ئابدۇللا ئىبن سەئىد ئىبن جۇبەيردىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئىبن ئابباس. كەلگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە. مەككىدىن مەدىنىگە چۈشۈپ كەلگەن. كېلىپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەھۇدىيلارنى ئاشۇرا كۈنى روزا تۇتۇۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. كۆرگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «نېمە بۇ؟» دەپتۇ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، «بۇ ناھايىتى ياخشى كۈن. مانا بۇ كۈن ئاللا تائالا بەنى ئىسرائىلنى ئۆزىنىڭكى دۈشمىنىدىن نېمە قىلغان؟ قۇتۇلدۇرغان. قۇتۇلدۇرغاندىكىن شۇ كۈننىڭ ئۆزىدە مۇسامۇ روزا تۇتقان. شۇڭا بىزمۇ روزا تۇتۇۋاتىمىز» دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «فەئەنە ئەھەققۇ بىمۇسا مىنكۇم.» ئانداق بولغاندىكىن مەن سىلىگە مۇسادىنمۇ، مانا، مەن سىلىدىنمۇ مۇساغا ئەگىشىشتە سىلىدىن مەن نېمە؟ ھەق. نېمىشقا؟ چۈنكى مەن پەيغەمبەر. پەيغەمبەرنىڭ ھەممىسى نېمە؟ قېرىنداش. ھەممىسى كەلگەن نەرسىمۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ۋەھىي. ھەممىسى ئوخشاش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا، قۇرئاندا ھەم بار، پەيغەمبەرلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئېگەر پەيغەمبەرگە ئەگەشكىن دەپ. مانا بۇ مەڭ لايىق. سىلىگىدىن دېدى. نېمىشقا؟ چۈنكى يەھۇدىيلارنىڭكى، مانا، مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋراتنىڭكى ئۆزى ۋە شۇنىڭدەك ئەلۋاھنىڭكى ئۆزى قانداق بولغان؟ مۇسا ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن بۇنى تۈپتىن ئۆزگەرتىۋاتقان. بولۇپمۇ تارىخىي مىلادىينىڭكى 300-يىلىنىڭكى ئەتراپىدا، مانا، يېرۇسالىم، يەنى ھازىرقى بەيتۇل مۇقەددەسكە بابىلنىڭ ھۇجۇم قىلىشى ئارقىلىق شۇ يەردە پۈتۈنلەي يەھۇدىيلار ھەممىنى قىرغىن قىلىپ، يەنى ساسانىيلار نېمىسى پادىشاھسى، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇد تەۋراتنى ھەممە ساقلايدىكەن، ئۇنى ئەچىقىپ كۆيدۈرۈپ ۋەيران قىلىۋاتقاندىن كېيىن، ئۇ پۈتۈن يەھۇدىيلارنىڭ ھەممىسى پەلەستىن قۇرۇقداپ قويىدۇ. ئۇ قويمايدۇ ئۇنى ئۇ يەرگە. قويماي ھەممىنى شۇ ئىراق ئەشە ئەكىپ قۇل قىلىپ، شۇ ياشىۋاتىدۇ. ياشىغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە بىر ئۇرۇش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە نېمە بولۇپ، ئۇ ئۇنى ئازاد قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە بارىدۇ. بارسا تەۋرات يوق. تەۋرات يوق بولغاندىن كېيىن ھەر ئادەم ئۆزىگە لايىق بىر نەرسە يېزىش ئارقىلىق مۇشۇ تەۋرات دەپ، مەن تەۋراتنى يېزىشى مۇسا ئەلەيھىسسالامدىن 300، 400 يىلدىكى يېزىلغان بىر تەۋراتلار. بۇنداق بىر تەۋراتلار. بۇ تەۋراتنىڭ ئىچىدە، ئۇنىڭ ئىچىدە ھەر خاتا ئاشۇنداق ئېتىقادچۇ بار، گەپ سۆز بار. مانا بۇ ئېتىبار بىلەن مانا يەھۇدىينىڭكى تەۋراتنىڭ ئۆزى خاتا. بۇنىڭدا ھېچقانداق شەكچۇ يوق. بۇ قۇرئانى كەرىمنى مانا يەھۇدىيلارنىڭكى تەۋراتى ياكى بولمايدۇ خىرىستىيانلارنىڭ ئىنجىلى بىلەن سېلىشتۇرۇشقا بولمايدۇ. ئۇ، بۇ ئىككىسى ئىلاھىي كىتاب دېگىلى بولمايدۇ. قۇرئانى كەرىم قانداقكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاللادىن قانداق چۈشكەن بولسا شۇ ۋاقىت ئۆزىدە كۈنىمىزدىمۇ ئەينەن ھېچقانداق تەرىپىدە ئۆزگەرگەن تەرىپى شۇ يوق. بۇنىڭغا نەچچە مىليون ئىنسان بۇنىڭغا گۇۋاھ. ھەم ئاللا تائالا بۇنى مەن ساقلايمەن دېدى. ئەمما ئۇنىڭدىن باشقا، توغرا، ئىسا ئەلەيھىسسالامغا مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن. لېكىن چۈشكەن بولغان بولسىمۇ، ئەينەن قالمىغان. بۇنى جىق ئۆزگەرتىۋاتقان. ھەتتاكى ئىنجىلنىڭ ئۆزى مانا 70 نەچچە دانە، مانا ئىسا ئەلەيھىسسالامنى ئاشۇ روم ئىمپېراتورىنىڭ ئۆزى بىز تۇتۇپ سولايمىز، بۇنى ئۆلتۈرىمىز دېگەن ۋاقتىدا ئاللا مانا ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتكەن. چىقىپ كەتكەن ۋاقتىدا ئۇ چاغدا ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ھاۋارىيلىرىنىڭكى ئۆزى مانا ئەتراپىغا چېچىلىپ كەتكەن. نەچچىسىنى تۇتقان، سولىغان، ئاتقان. شۇ چاغدا ئىنجىلنىڭ ھەممىسى يوقاپ كەتكەن. يوقاپ كەتكەندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئاندىن كېيىن قۇستانتىن ئىمان ئېيتىپ، يەنى خىرىستىيان دىنىگە كىرىپ، شۇڭا بۇنى ئاساسىي جەھەتتىن بۇلارنىڭكى ئۆزىنى مانا كەڭرىچىلىك قىلغان. كەڭرىچىلىك قىلغاندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن چىقىپ، ئۇنى قاراپ باقسا ئىنجىل يوق. ئىنجىل يوق بولغاندىن كېيىن ھەر ئادەم ئۆزىگە تۇشلۇق بىر ئىنجىلنى يېزىپ چىققان. شۇ ۋاقىت ئۆزىدە 70 دانە، 70 نەچچە دانە ئىنجىل بارلىققا كەلگەن. ھەممىسى ئىنجىل دەيدۇ، ئاللادىن چۈشكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ بولماپتۇ دەپ چوڭ بىر يىغىن ئېچىپ، شۇ يەردە ئاندىن كېيىن تۆت دانە ئىنجىلنىڭ ئۆزى قويۇپ قويىدۇ. قالغان ئىنجىلنىڭ ھەممىنى شۇ كۆيدۈرۈۋېتىڭلار دەپ. مانا مۇشۇ ئىنجىلنىڭ ئۆزى ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا چىققاندىن كېيىن 70 يىل، 100 يىلدىن كېيىن يېزىلغان ئىنجىللار بۇ. بۇ ئىنجىللارنىڭ ئۆزى، ئىنجىل دېگەن بىر كىتاب ئاللا تائالا تەرىپىدىن ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى كۈنىمىزدىكى ئىنجىلنىڭ ئۆزىچۇ ئەمەس. ئۆزگەرتىپ كەتكەن. ئۇنىڭ ئىچىدە بەلكىم بەزەنلىرى باردۇ ئايەتنىڭكى. بەزەنلىرىچۇ باردۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنى مانا بۇ ئىنجىل ياكى تەۋراتقا سېلىشتۇرۇش ئارقىلىق قۇرئاننى مانا چۈشىنىشتە، بىلىشتە، تەۋرات، ئىنجىل بىلەن تونۇيمەن، چۈشىنىمەن، بىلىمەن دېگەن تۈپتىن خاتا. تۈپتىنچۇ خاتا. ئۇ قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كۈنى روزا تۇتۇشقا باشلىدى ۋە بۇيرۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كۈنى روزا تۇتۇشقا نېمە قىلغانتى؟ بۇيرۇغانتى، دەيدۇ. بۇ ئىبن ئابباسنىڭكى رىۋايىتى. بەلكىم ئىبن ئابباس كىچىك بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، چۈنكى ئىبن ئابباس شۇ مەككىدىن، مەدىنىگە كېلىش جەريانىدا ئۇ تۇغۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئالدىدىكى ئەھۋاللارنى بىلمەسلىكى ئۈچۈن مۇمكىن. ئەمدى ئاڭلاپ بارمىغان ئوخشايدۇ بەلكىم. شۇ مۇشۇنداق بىر رىۋايەت قىلغان گەپ. شۇ مۇشۇنداق چۈشىنىپ قالغان ئۈچۈن بولۇشى مۇمكىن. بولمىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنە، باشقا رىۋايەتكە ئاساسەن، مانا جاھىلىيەتتە، ئەنە، پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، مەدىنىگە كېلىشتىن بۇرۇن روزا تۇتتى دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزگە ئەلى ئىبن ئابدۇللا دېدى ئەلى، ھەدىس بايانىمىزگە ئەبۇ ئۇسامە، بۇ كىشى بولسا ئەبى ئۇمەيستىن، ئۇ ئەبى ئۇمەيس بولسا قەيس ئىبن مۇسلىمدىن. بۇ ئادەم بولسا تارىق ئىبن شىھابتىن، بۇ ئادەم بولسا ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ مۇسا، بىرتى پەيغەمبىرىمىز، بىرتى ئاشۇرا كۈنى مېنى سانايتتى، بۇنى يەھۇدىيلار بايرام دەپ سانايتتى. ھازىرمۇ بايرام دەپ سانايدۇ بۇلار. ئۇنىڭ ئىسمى نېمە بىلمىدىم دەپ ئاتايدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، روزا تۇتۇڭلار، سىلەر بۇ كۈنى روزا، سىلەر روزا تۇتۇڭلار. ئۇنى ئويناپ، تاماشا قىلىپ قىلساق بولمايدۇ دېسە، سىلەر ئىبادەت قىلىڭلار دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئۇبەيدۇللا مۇسا. بۇ ئادەم بولسا ئىبن ئۇيەيدىن، ئىبن ئۇيەيدە ئۇ ئۇبەيدۇللا ئىبن ئەبى يەزىدتىن. بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئىبن ئابباس، كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مېنى ئىزدەيدۇ. مېنى بىر كۈننىكى روزىسىنىكى مېنى ئارتۇق قىلدى. بۇ روزىنى ئۆزىنىڭ غەيرىگە. ئۆزىدىن باشقا كۈنگە ئارتۇق قىلغان بىر روزا كۈنىنى نېمە قىلدى؟ داۋاملىق بۇنى ئىزدەيتتى. داۋاملىق شۇ كۈن روزا تۇتسام بولدى دەيدۇ. لېكىن مەن مۇشۇ كۈنى، ئاشۇرا كۈنى شۇ ئۇنداق قىلمايتتى. يەنى مۇشۇ ئاي، يەنى قايسى ئاي؟ رامزان ئېيى. چۈنكى بۇ كۈننىڭ ئۆزىدە، رامزان ئېيىنىڭ ئاشۇرا كۈنىنىڭ ئۆزىدە، بۇنى ئىزدىمىسىمۇ ھەممە ئادەم بىلىدىغان ئېنىق بىر كۈن. ئۇنى ئالاھىدە نېمە قىلىپ قىلمايدۇ. كەلگەن ۋاقىت شاققىدە شۇ تۇتتى. ئەمما قالغان كۈننىڭكى ئۆزىدە ئۇنداق بىر ئىزدەپ، ئۇنداقچۇ، داۋاملىق ئىزدەپ قايسى كۈنى تۇتسام بولار دەپ مۇشۇنداقچۇ قىلاتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇرا كۈنىنىڭ روزا تۇتۇش ناھايىتى نېمىكەن؟ ئەپزەلكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقىمىزغا ئەلى، مەككى ئىبن ئىبراھىم، دېدى ئۇ مەككى، ھەدىس بارلىقىمىزغا يەزىد ئىبن ئەبى ئۇبەيد، بۇ كىشى بولسا سەلمەتىن ئەكۋادىن، دېدى سەلمە. بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەسلەم قەبىلىسىدىن بولغان بىر ئادەمنى شۇكى ئېلان قىلسۇن ئىنسانلارنىڭ ئىچىدە، شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەمكى يېگەن بولسا، يەنى ھازىر بۇرۇن، ئەتىگەن تارتىپ ھازىرغىچە يېگەن بولسا، ئۇ ئادەم ئۆزى كەپ قالغان كۈننى ئەمدى يېمەي، ئۇنىڭ ئۈچۈن روزىچۇ تۇتسۇن. روزا قىلسۇن، يېمىسۇن. ھە، بۇ روزا بولمايدۇ ئەمدى، شۇنداق بولسا ھۆرمىتى دېمەكچى. ۋە بىر ئادەمكى يېمىگەن بولسا، ئۇ ئادەم روزىنىچۇ داۋاملاشتۇرسۇن. نېمىشقا؟ چۈنكى بۈگۈنكى كۈن ئاشۇرا كۈنى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەلكىم بۇ ھەدىسنىڭ ئۆزى، بۇ ھەدىسنىڭكى ئۆزى، ما رامزان پەرز بولۇشتىكى ئالدىدا مۇشۇنداقچۇ دېگەنچۇ بولۇشى مۇمكىن. دېگەن بولغاندا بۇ پەرز يەنى. شۇ پەيغەمبەر مۇشۇنداق شۇ نەرسىنى شۇ ئەۋەتكەن. يەنى دېمەك، قانداقلىكىن بولمىسۇن، ئاشۇرا كۈننىڭكى ئۆزىدە بۇ كاتتا ئۇلۇغ كۈن بولغاندىكىن، مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇش نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى ئىش. ئەمدى يەنە بىر گەپ بار. ئاشۇرا كۈنىنى تاسۇئا كۈن دەيدۇ. تاسۇئا، توققۇزىنچى كۈن. يەنى ئاشۇرا كۈننىڭكى ئالدى توققۇزىنچى كۈن ئۆزىدىمۇ روزا تۇتۇشقا، تۇتۇش ناھايىتى ئەپزەل كۈن دەيدىغان، مانا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. ئەگەر بۇنىڭدىن كېيىن مېنىڭ ئۆمرۈم قېلىپ قالغان بولسا، مەن ھايات قالغان بولسام، مەن توققۇزىنچى كۈنىمۇ روزا تۇتتۇم دېگەن يەنە بىر ھەدىس باركەن. شۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلماپتىكەن، ھاياتچۇ ياشىماپتىكەن. يەنى دېمەك، ئەمدى بۇ يەردە شۇ ئاشۇرا كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭ ئۆزى بىر ئەپزەل بىر ئىشكەن. يەنى ئەپزەل بىر نېمىكەن؟ ئىبادەتكەن. ھە، بۇنى نېمە قىلدى ئۇ؟ بۇنى شۇ بىلدۈردى. يەنى تاسۇئا كۈنى، نېمە؟ روزا تۇتۇشنىڭ ئۆزى ناھايىتى ئەپزەل كۈن دەپ، مۇنداق نېمە قىلىدىغان ئىش بار دەيدىغان كۆز قاراش بار. بۇ ئىشنىڭ ئۆزى مانا مۇشۇ ھەدىستىكى سەۋەبىدىن شۇ چىققان. ئەمدى بۇنىڭدا ئاشۇرا كۈنى قانداق بولغان، رامزان پەرز بولۇپ قاچان بولغان دېگەن، ئەنە، كىتابى سومنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلدۇق؟ ئۇ يەردە تۈگەتتۇق. شۇنىڭ بىلەن ھازىر كىتابى سىيامدىن تارتىپ ھازىرغىچىلىك بۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. كىتابى سىيامنىڭ. مانا بۇ 157 ھەدىس بوپتۇ. ئوقۇپتۇق. بۇنىڭكى ئىچىدە مۇئەللەق 36 ئىكەن، قالغىنى، مۇتتەسىل ئىكەن. مانا ئاللا تائالا مېنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسنى ئاڭلاپ، چۈشىنىپ ئەمەل قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.